أب زتفلالي كورنعت عالم كوينكم مدلاتنا تكتاتل زلخوم زخبركم تكتاتلتنا كاب تيغراي ميديا هاوس محل لفلكم دحساس ميديا حيزنا قريبنا لنا كم تلمود نايلوم لما عنتيون زتفلالي حبريتات حيزنا لكم قريبنا بفلاي عالم لخ ميدياتات بزعبات تيغراي بزح نغرات يصبصب زلو لما عنتي مبل شاي ورحي يو كوينات تيغراي كاب سجمر نزي مخنيات مغبار دما امنستي انترناشنال ون مغلص اوصيلو كالوت تكالات ون أب فلاي أب تيغراي زلو كونتات انتي عينت كونتات كم زلو أب لعل دق انستيو زبصح زلو صوتاوي عمصات كم مسارحي اصوار بمتقام زغبر زلو كم اون لعل حمشت شح قلعو كاب ولدوم تفلاليوم لو بسنكي زخينات زي زبل عاد ابي صبصاب سيف ذا تشيلدرن ون حيزو صيلو بزي كازي دما ابناي لما انتي فرانس 24 اكتيفيستن تمراماريتن معزا جيداي قريبا مس ثلاثه سبات قريبا زغبرتو عبي كركر بزعبو دما حدا عبي شفان كنهبو إنا لما أنتي مسانا صنيحكم تخاتاتولنا أقدم قلنا بناي عدي وشتي أتو بزعبا أب تيغراي بزقنيات زي كايد زلو كوينات عبيت عوضات يحفصلو بفلاي لما أب قنيات زي أود أمت زي عبيتي كويناتات يوم تخايدهم عوضات دما تحفصلو بزعبا زي دما وهابي قال سراوي تيغراي مغلص يكبولو ايو بزي كازي دما ابناي صباح بروجرامنا ወይ ድማ ናይ ጽባሕ ናይ ትግራይ ዝምልከት መደብና እቲ ዘሎ ኩነታት ኣብ ትግራይ ዘሎ ብዛዕባ ኩናት ጸብጻብ ክነቅርበልኩም ክንፈትን ኢና ኣብዚ ናይ ልማዓንቲ ግን ኣብ ናይ ዓለም ሚድያታት ከብል ናይ ልማዓንቲ መደበይ ብዝኾነ ግን ልማዓንቲ ኣብ ከተማ መቐለ ሓደ ፍልይ ዝበለ ፍጻመ ተፈጺሙሎ ብፍላይ ድማ ኣብ መንጎቶም ወተሃደራት ናይ አብይ አሕመድ ኣኼባ ነይሩ ኣብ ሰሜን እዝ ዓብይ ኣኼባ እዩ ተኻይዱ ተባሂሉ ብጭቕጭቕ ከምኡውን بستفعله كركرات زمتملو أخيبا يتخايدو أبتناي لما أنت أخيبا بصحات والتحضرات فلايزم راحتي والتحضرات ترخيبهم تبايلو أبتي سناي سمين إز أخيبا تم التحضرات زل علوم حتوتات كوشتي نزرخ من أي حبريتا زبلع مقبية بلنان يوم خلو علوم نحنا زبلع مكبي بلنان عدكن سنكن ون يبلنان نحنا ابز اوان زي منغست ايثيوبيا يكون حزب ايثيوبيا رسعنا ايزلو طمينا لنا زبل عبي مرارت الناس وعيلهم ابتا اخيبا بزي كازي دما نحنا ابز اوان زي تي ناي سراوي تግራይ جونتا زبال حاسوتيو نابلو عيلهم حاسوتيو سراوي تግራይ جونتا مس جونتا زي كونس من مسمنا اسي تግራይنا نواغا زلنا ስለዚህ ሓደ حيال حيلي ايزلو خبناتنا زبلص حيلي ايزلو امبر قليل حيلي يكون نمنتا جونتا تبلو زلهم يلوم عبي مكراخري زعبا خوينو وعيلو نحنا حزب ايثيوبيا يذكرنا نزلو نعاتاتهم جن حزب تግራይ ون كيترف مول حزب تግራይ مسوم يزلو بزي كازي دما بزعما ناي دغاف حزبي خزاربو كلو ابز قربا اب كبابي سقوط اب استغبره كوينات اتو افت خبابي زلو حزبي نعنا خيكونس نعاتهم يخدغف ترايو يلوم حزب سقوط اون خصو يلوم مخنياتهم دما انت نحاتهم زلنا يلوم تم ناي ناف سقوط زلو سبات كنحاتهم كلنا نت حزبي سراويت ايرترا نفت خبابي اتيو اطالنان اباغينا سلازرفنا اسخاتكم زرفتيكم سرقتيكم نابله تهزبي نعناون ارحقنا له ስለዚህ سراويت تግራይ ዝድገፍ ዘሎ زي جونتا ዝبحال ነገር ፈጽሞ ክተርፈለውና ተባሃሉና ተخራخروا ኢሎም بزي كازي دما موغا اين خئلن كوليوم ويلوم انتايم زبلو نساتهم ويدماتهم جونتا تبلوهم زلهم بجنرالات يوم زمرح زلهم زوانسي نحنا جن بجنرالات يكوننا نمرح زلنا بزح كإلت بزي ولهم سباتينا نمرح زلنا سلازي كم أخوون يولي ويكعفوا لي لخونا نجار تتصرح لكم يلوم قال يوم كعا حتى زقربوا درون ندحر زي مسيهم ويدما بدرون ندحر زوج كوينات زي زازمنا يو كوينات كن سعر أين خلنا فتسيمنا خن سعر أين خلنا نسعرنا زلنا حيلنا تاتهم دما نحيل إزخيز زلهم قال يترف تناي عدك سنكن ون ساتهم ناتاتهم يبلص كوليوم وعيلهم ناتاتهم تي زحاشه نحنا سي سئلنا مكي مخاين لو انا عبيت مخاين لو انا ننقصاص بر كفت ناتاتهم زحاشه تاسمو يبلنا كالي قبانا ون يوسدو ولو تزلوانا نعاتاتن ون يوسدلو سلازي نحنا كنواغا اين خلن الهم لما انتي اب السمين از اموداتات السلفاتي اخيباغنا استراتيجي تغيرو حاده بفلاي دما بزقربا كاب هداسي قدب زمصه نهداسي قدب زحلو زنبره حاده كونريل توشوم زبحال كونريل مش شمونت رأسو تأثيرو له معنتي توم شمونت قبشالقا شامبل زبحال معرق زلهم ناي وتادره ناي ابي احمد اساتهم تأثيرهم له بقصصر وعلم نزي وتهدر بملع على بزبل لو معنتي دما ناب زي تفلت ابوتا توسيلهم له
بخلي وجن أب إثيوبيا أب تجراي وتدراوي من قصاصات ونترأيهم لا تنقصاص خبوتا لبوتا ينقصاص له لما أنتي كاب ناب زوبا أب زوبا دوب بمخن نيجيران شوعات مدافع زحزو بزح زول بركتس والوتهدرات إثيوبيا بألمات أجيرهم ناب والديا توعيزهم له أبز وانزي أب كل لمحرة زلوا وطري ونسلزلوا ناب أون بزحت والتهدرات يخدلوا تبهيلوا له بزي كذي دما لو مشيتون كاب عدشوا ناب عيبا بأجري بزح قطري زلوا والتهدرات لو مشيتنا تنقصاص سمسيو كاب عيبا زبال بوتا دما بأورالات الناتسعانة ناب يونيفرسيتي رايا ماجو ناتوقع زمسيو بزغنا قلنا بكتما ناب كل لمحرة زون والتهدرات يخدلوا تبهيلوا بشنخ معراب تجرايون بصحات والتهدرات ناب جوندر كبابي خمس خدوت نجيروا له بفلاي دما نايتي حيلي تسفح فهم حرة أبزو وانزي أب كل لمحرة وطري نجيسو خمس له يو خب استفلا عليه كبابي تزرخبنا أي حبريت زملخت في الفلاتنا خمس حبرو أب جوندر أب هردارن زلوا وطري أزيو تجاديدو خمس له بملؤ ختمات الدماء بتسقطها بزمنا أبلات سقطها تتحيزو خمس له عبيت هوتيلات كع كبيبة مولو تبهيلو كالي انتايو أب كل لمحرة تي بوليس كوميشنر زنبرة أبرا أدامو سلز مويتولو أبرا أدامو مالت ناي كل لمحرة بوليس كوميشنر زنبرة بفلاي دما بالسجننا نبسلطان مسمص السو كوميشنر غيرهم ناي كل لمحرة نعوس عودما زي أبرا أدامو حدا خفتم دحري زي أبتي خبابي زنبرة مالت نايس أتحايلي بملؤ زقاز أصار زنبرة زي أب سكرين تريو زلهم أبرا أدامو لما أنتي مويتولو بمسرت سبساب تمالي بهندبتاوي حمام ناب هوسبيتال سبات أميت زبهال هوسبيتال كم زاتوا دحرجنا قرب كيتصنحه هيوتو خمس حلفة كاب بحر دار زرخبنا أي حبريتا ملخيتولو أبرا أدامو قدم كبلون ناي أبزي ناي أب تجري استقايد قينات مرحيز نبر حدا خفتم أبي جبنات زفتهم السبات حدا خمس خونة أيو بفلاي دم أبعلون استزاربوا له أب تجري كم يجيرو خمس مرحت قينات بس خونة جن بزعبة أبرا أدمو قرب كزارب أبرا أدمو بالسجننا مني أبرا أدمو زبل بالسجننا نفسلت أن قدم ممسو أبرا أدمو قدم قبل أب كفلة كتما إيركوس بحال أبدي سببه بدرجة إنسبكتر وينما بشام بالمعارك زجل جلز نبرة بوليس ينيرو دحريو بسرق إن متففاء مستخصصة كأسر مسبلة هاديمو ناب أسمرا خيدو أسمرا دما ستوسنا جيزي مسأنها كاب أسمرا خعان ناب نيروبي خيدو كاب نيروبي دما ناب سويدن خيدو أب سويدن ينيرو كسبت لوت إذا بهال ويدما أبي حمد نفس الآن كابز ديكس سابز ديب أبرا أدامو كوميشنر بوليس كوينو أبت أب ناي جوجاميو كاب جوجام استولد أيو ناي جوجام بوليتيكانيا تدما أفتي تسلطانو من حية لمسيو بفلاي دما بعد تمسكن ترونه ونسلزلو الساتو من حية لمسيو بخالي وجن دما زناي جوندر بوليتيكانيا بدنا إلا أغنيو تشاجر قال أوتون اللو ساتم كعا نحنح أوشتم نحية لمسيو دحريو أب سمين شوا مونغو أورومون أمحران بستفترة غونسي أب زي غونسي مستل عليه أبرا أدامو قبسلت ألو تالي زلو قدم قبل كعا أبرا أدامو قال محتت غيرو نيرو انت عايز بلفت قال محتت أنا بلسقنا أورومو زبهال أي فلتن أفلتو أي هبن مسبلعيو حرصالستي قبسلت أنو أبي حمد أليو لومي دما قتلهم ولو تبهايلو لو بمرزيو السو بحمامي آتي تبهايلو ثم ميدياتاتنا كللا محاران قمقون أكتيفيستاتن بمرزيو تمريزو قتقتيلو إلى مولو وطري بسنكو دما أبي وطري تلعيلو لو كل لمحارة أبر أدامو قبل على حزب تجراي زكايد زلو كينات حدا خفت مرحيو فلاي دما زناي فولي حي لمحارة مري لاب تجراي نمعراب تجراي آتيو استفل عليه جافات نخجبرو وان قندي كفتم زوادو سبات حدا ايو بزي كازي دما أبر أدامو أبتي ناي كل لمحارة أبي أيمينا بمعراب تجراي أما يكادراز تجبر قبل على تجاروس تجبر جافون حدا كابتي زت حبابر السبي تباهيلو كمعراب تجراي زوصو ويدما زتمازابلو تجارو نتزارو يوم اسكي أبرا أدامو قدم تخوينات مالت تخوينات قدم مجمارو كمي غيرو تخوينات كم زاتيو ويدما كمي غيرو تخوينات كم زجمرو تي سمين ازي تتقعو ويدما خمزي يخوينو نابلا أبي حمد الزاربو حاسوت بخانوون أبرا أدامو استزارب حانتي فيديو لا اسكيتا فيديو سمينا نملس ያችን ክስተት ትንሽ ላሳያችሁ የአማራ ክልል ፖሊስ የአማራ ክልል መንግስት በወቅቱ አቶ ተመስገን ነበሩ ፕሬዝዳንት ይሄ ነገር ሊከሰት እንደሚችል ቀደም ብለን እናውቅ ነበርና በተለይ ደግሞ የወያኔዎች ዝግጅት
አጠገባችን ስለነበረ እኛ ኦሬዲ ስራችንን ሰርተን ነበር። ምደባ ተካሂዷል። በየድንበራችን ከምስራቅ እስከ ምዕራብ ዝግጅታችንን ጨርሰን እየተጠባበቅን እያለን ነበር ምሽት ላይ ጦርነቱ የተጀመረው። እናም ረዳት ኮሚሽነር ቢሰጥ ይባላል የልዩ ኃይል አዛዥ ነው። ደወለልኝ። አቤ ነው የሚለኝ። አቤ ያለኝ እኔ ደግሞ ብዙ ጊዜ አንበሳዬ ነው የምለው። ወታደሮች ወይም መሪዎችን ብዙ ጊዜ አንበሳዬ እያልኩ ነው ማዛቸውና አንበሳዬ ስለው ጦርነቱ ተጀምሯል አለኝ። እናማ ገጥመናል አለኝ። የተነጋገርናቸው ብዙ ወታደራዊ ቋንቋዎች ስለነበሩ በተነጋገርነው መሰረት ቀጥል አልኩት። እሺ አለ። እኔም ወዲያው ለፕሬዝዳንታችን ደወልኩ። በቃ እንግዲህ መግጠም ነዋ ነው ያለኝ። አቶ ተመስገንም ያዝበለው አለኝ። أبرا أدامو خم تسمع خمو تخوينات قدمي تقمت 24 كم استجمرة ملؤ مدلاوات كم زنبروم حركة عجمر كم زبولو أبرا أدامو تزاري بولو نتفولينا يا محرا حيلي سلازي تخوينات ون بعلاتهم كم زجمروا ون بناي أبرا أدامو زربابون مرقات سيكال بزخونة أبرا أدامو لما أنتي تقتيلو اللو أب كل المحرا أب كل المحرا دما وطري نجسو اللو بايزوي زناي كل المحرا بوليتيكان نا إيرترا بوليتيكان تمساساليو ناي كلتيهم نابنت نايم حارة حيلي ويدما نايزي نايم حارة الليت كومنت مالت ناي تجراي سلازلايا بحاجة زخون زلوا بأبناي تجراي تسلئي إمبر بعلاتهم تتوزو بلو يكونن استفعلوا اليوم ناي بوجاملو ناي بوندرلو ناي ولو بوليتيكيا تاتلو استفعلوا اليوم تجراي سلازلاجن كومن ناتهم بحاجة زأسرون كم حاجة خوينهم تتوزو بلو أبسلئي تجراي يوم لك خمتنا إيرترا بوليتيكاون أبسلئي ناي تجراي يوم بحاجة حبيرهم تم ناي هجدف بحاجة حبيرهم تتوزو زول إمبر استخففوا اليوم وش تم أبتي كللنا ويدما أبتي ريجن زبها بقرن أفريقيا بتعميز السمرة حيال هزبي السمرة هزبي ويدما حد نتزلو ناي هزبي تقرأي مبزحتي أبزبلوه تم قالت جن أبسلين أمناي شرحي بوليتيكا سلا بحنسب تأمريهم كم لك خمس نايم حرا قلل سلازي زي نايموت أبرا أدامو دما ناي بوليتيكا قلل محرا نبزخة فأكونتات كمرحو خمس خل إنها تقلت أيو بفلاي دما أمونغوتهم اللي تات بخلي وغن أب إيتيبيا زلو وطرتات ونا تقادد أي زلو أبزغ أربا دما إيتيبيا نتدخمت سلازغي زلا بفلاي مس السودان زلو كونتات ون نبزخة فأكونتات النامرح يغيدلو تو بوليتيكا ون نوطر إذا زعتي زلو إيتيبيا انتهي لا نب بيت مخرج أتتاود بحبرات من قسطة تبز صحافة دبدا بخمت تريو وزلهم بزعبا وتهدراوي سممع سودانن قبصنا ملكيتا هاجرات قبصن سودانن أبلعلي إثيوبيا أواج كوينات كاب مسمع حليفان يبل أب مونغو أن وتهدراوي سممعات مفررامن بيت مخريج أتتاود بحبرات من قسطات كفلت الليلو إلى إثيوبيا طريع الله تعتبر كلتين هاجرات أبلعلي إثيوبيا قالوا تاون نسقطتان دحننتن إثيوبيا أنا بحدا جازئتو سرحتي سرح الله سلزي زي لما ودب حبرات من قستات كفلت اللي زي لعلاونت زت أحسي ويلولو من قستي إثيوبيا أنا بايتو سقطتا ودب حبرات من قستات أبزل أخو دبدابي بخالي هو جن دما تمسسالي كونتات دما إثيوبيا مجلس هيبالا إثيوبيا تايلالا كم تتري وصل لهم أبتو سكرين مريت بنيشانغول غومز ناتي ايو مبالا سودان نولعلاوينت إثيوبيا زدافريو ويدما نوريو لالا وهابي قال منستر غدايت وصاي كم زغلصو زي منغست السودان بزي اغباب نمريت إثيوبيا بمحاز غبارات كان منبري غزوم انما مزابلت ابزلات لبز اوانزي ازي خي اخلاقا بنيشانغول غومز ناتي ايو تبلالا سلازي ازي ون عالم يفلط الليلالا إثيوبيا بزي كازي دما عصفاوي سغومتي ون كوسدي ايلولو إثيوبيا أنت عينت سجومتي خمس وسد قريمو يزلوا مبزحتي سب بزخونا قلنا إثيوبيا بوتريلا بفلاي دما من السودان أبزوك إنيات زي دما السودان 5 كيلومتر يا مجمرة حيزانيرا أبزي الفاشقة زبها الكبابي لومي 3 كيلومتر نبوشتي أتي الله 8 كيلومتر حيزاز الله بنيشانغول قمزوون ناتئيات بلالا مكنات إثيوبيا تدخي ما سلاز الله بزح اقد حيلي لن بزخونا قلنا إثيوبيا لومي ون مجلس إتاتي أتوصل الله زي خمزيلو نهالي زي كل حيلي تدخيمو نهالي نا إثيوبيا حيل مكالخ إثيوبيا أزي ودخم كونتات نهالي إثيوبيا زلوتينا من بالون اللوكات جهراتاتون يغتصلوا له بخالي وغن أبزقنيات حيلي بحري إثيوبيا نب عبي بركي خنب صحينا وانت بلا إثيوبيا نب درجة خنب صحينا ولا كم تتري وزل لكم في السكرين
انت ايزبل زلو اثيوبيا كبرينا قدم حيل بحري كم تهنص برهانو جولا افليطلو لما انت اب قصري كولج حيل مكلخال اثيوبيا سنه سرعه مرقه حدوش ارما حدوش يونيفورم كدانن كم اول مفلي ارما حيل بحرن اثيوبيا تمرقلو او دما استرخبه برهانو جولا كبرينا قدم حيل اير اثيوبيا خنملسو اينا يلولو ايناي بحري حزوم حيل بحري خمس مرقو زلو زهر يرئلهم ግን بزخونه ግን كبري حيل بحري اثيوبيا ناب قدم ناب قدم خنملسو اينا يلولو برهانو جولا لما انتي كالي زخبركم تخاتلتنا ناب كالي كسجر قد اثيوبيا نتغادد اي زخي زلو خمت نغلصو زلنا كالي دايركتور طعنا عالم دكتور تيدروس أدحانوم نخمبل كالاي غيزي ون كوادادري تبخيلولو دكتور تيدروس أدحانوم ናይ 5 ዓመት ናይ ስልጣን ግዚኦም ናዛዘሙ እዮም ዘለው ንመበል ካልኣይ ግዜ ድማ ከም ዝወዳደሩ አዲስ ስታንዳርድ ወፅሎ እንታይ ዝብል ዶክተር ቴድሮስ አድሓኖም ገብረ ኢየሱስ نتكال طعنا عالم WHO نخلأي جزء نحمشت عمتات نمرح كم زورا درو أفليت أملو أبز أوانزي لبدا كورونا فيروس أب مكلاسن أم قصصارن أب زجبر زلوا عالم لخوي سعرتاتن وفرتاتن أب كدميت كوينوم زصرحو زلوا دكتور تيدروس أدحانوم أب زوانزي كاب أفريقيا حويسو كبوزحات هاجرات عالم كفلوتات سبات كبوليتيكينياتات كابتكالات عالم كاب هاجرات عبي إدغاف كم زلوا مونت نجيرولو بزي كازي كم تتفتقوا قدم كبل أب أوان من محدار ترامب ينيرو شجر تفتيرو زنبرا أمونغو دكتور تيدروسن أمونغو منغستي أمريكان ويدما أمونغو دكتور أمونغو تكالت عنا عالمين أمونغو أمريكان لوميغن دحر ترامب ويدما دحر جو بايدن نفس السلطان مسمصه منغست أمريكا مس WHO زلوا ركبات الناتم حيش خيدلو سلازي دكتور تيدروس أدحانوم دما ناي مسعر عدل أبي عدل كم زلوم استفالالي ميدياتات يصبصبلو بزيكا منغست إثيوبيان كم أون تم كالوت ناي إثيوبيا بوليتيكينياتات فلاي دما زناي أمحارة إليت دكتور تيدروس أدحانوم زقاوم يلن كم تتذكروا قدم كبل كان محمشت عمتات دكتور تيدروس خمرص كله بزح تقاموتات يزغبر نيرو بقى زي ناي حوحتيو ناي حوحت اباليو سلازي كمرص ايولن تبايلو عبي غوسغواس يغبر نيرو بإسات زمرح تغارو ونفت شعو عبي غوسغواسات يغبرو نيرو بوغن من خمرص دحري دكتور تيدروس أدحانوم سعيرو لومي كنا منغست إثيوبيا انصارو خصحف كم زخاليو تصبيت زغبر قالوت كعتم ناي لمدنا يوم تناي محارو اليتون تقاوموتات كغبرو يوم بزي غطابي لما كله تግራዋይ كعا كم تلمود اب غون دكتور تيدروس أدحانوم غبر يسوس تطاو زبللو غيزي ايو ازي مرصازي اب مسكرم كبابي يكبر كلن هاجرات دما 180 زغنا هاجرات عالم دما مرجان بدبدابي بزتعشق دبدابي ودب حبرات منغستات كقرباين دحريو تمرص ازغبر سلازي كلاتنا قب حزينا كندالو ابغوني دكتور تيدروس أدحانوم ططو كنبل علنا بزيكات زلو دغف مالتيو خلينا ببوليتيكا قريولاو اثيوبيا خسجر جنبار حرنت نصانت اورومون مغلصي اوصيلو جنبار حرنت نصانت اورومو ወይ ድማ جنبار نصانت اورومو ኦነግ አብዘውጽኦ መግለጺ ትማሊ ምሽት አባላት ጸጥታ መንግስቲ ኢትዮጵያ ወይ ድማ መንግስቲ አብይ አህመድ አብ መንበሪ ገዛ አቦ ወንበርቲ ፓርቲ ዳውድ ኢብሳ መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ድሕረት መጥቃዕቲ ድማ ሓለዋት አቶ ዳውድ ኢብሳ ከም ዘይፍለጥውን جنبار نصانت اورومو ኦነግ ለማዓንቲ አብዘውጽኦ መግለጺ ሓቢሮሎ እዚ ተግባር ዝተፈጸመ ይብል ኦነግ ድሕሪ ግንባር ናጽነት ኦሮሞ ነቲ ብጉጅላ አብይ አህመድ አብ ልዕሊ ኦነግ ሸኔን ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን አብ መዝገብ ፈጠርቲ ራዕዲ ወይ ድማ አሸበርቲ ንምእታው መውሳዱ ስዒቡ ግንባር ናጽነት ኦሮሞ ከዓ ነቲ ውሳኔ ብትሪ ምስተቃወመ ድሕሪ ዝተወሰኑ ሰዓታት እዚ መግለጺ ዘውጽእ እዚ መጥቃዕቲ በጽሑ ዘሎ ኣብዚ እዋን እዚ ድማ አቶ ዳውድ ኢብሳ አበይ ከም ዘለዎ ይፍለጡን ዓፊኖም ወሲዶም ኣለው እዚ ናይ ፖለቲካ ውጥሪ ድማ በዚ ድማ ብዝሓደ ገጽ ከዓ መረጻ ክካይድ የናበለ ድራማታት ይሰርሕሉ አብይ አህመድ በዚ ድማ ፖለቲከኛታት ኦሮሞ ስረሎ ዝዋንዚ መብዛሕቲኦም ፖለቲከኛታት ኦሮሞ ኣብ ቤት ማእሰርቲ ይርከቡ ናይ አቶ ዳውድ ኢብሳ ምዕፋን ድማ ኣብ ክልል ኦሮሚያ ሓዱሽ ወጥሪ ከልዕል ከም ዝኽእል ስጋታት ኣሎ ምክንያቱም ግንባር ናጽነት ኦሮሞ ዓቢ ድጋፍ እዩ ዘሎ ኣብ ክልል ኦሮሚያ بخلي وجن زي كم زين نجبرنا هاللي من قصة إثيوبيا خلي ود درامات يسرح الله بيت مخري بارلما إثيوبيا وإذا ما بيت صحفة بارلما إثيوبيا لو تصو مجلسي ونايبوز حد سوات مزارع ربي زعبا خوين الله كم زين الله بيت صحفة بارلما إثيوبيا جبنات شبر
لمقصصار بمسرت زوص اواج قصري 1176 2012 عام تمرت مسرت بيت مخري مينسترات اثيوبيا نحوحتن شنين اب مزغب شبر نخاتو ناي وسانه حساب كوهابو ناب بيت مخري توكلتي حزبي اغريبولو بزي مسرت حوحتن شنن نتوسانه حساب نمقوام زخئل زخونه مردات انت هليوم ازي ملختي ازي ملكتازي مسوصه ابوشت 48 ساعات ناب بيت صحفت بيت مخري توكلتي حزبي باكل قريبهم كردؤ علوم يلولو باكل قريبهم يزبل زلوتي بتعمي بزغرم كنت ابلع حزب تግራይ ዝخሉ ኩናት አውጅካ ምጽናት عليه ተፈጽሙ ኣብ ዝተፈላልዩ ክፋላት ኢትዮጵያ ዘለው ተጋሩና አሰሩ ልዕሊ 17000 ዝግመቱ አባላት መከልኻል ነበር ተጋሩ ተኣሲሮም ኣብ ዘለውሉ ኣብ ዝእዋንዚ ልዕሊ 5000 ዝተፈላልዩ ሲቪሊያን ኣብ ዝተፈላልዩ ቦታታት ተኣሲሮም ኣብ ዘለውሉ ኣብ ዝእዋንዚ ሎሚ ኩናት አውጁ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ይኹን ኩሎም ሓይልታት ትግራይ ኣብ ኩናት ኣብ ዘለውሉ ኣብ ዝእዋንዚ በአካል መጽኹም ሪፖርት ገበሩ ይብለሎ እቲ ቀላዳይ ዝኾነ መንግስቲ ኢትዮጵያ ብዝኾነ ኣብቲ ከዓ ንኦነግ መራሒ ንዳውድ ኢብሳውን በአካል ቀሪቦም ከረዱ ዝኽእሉውን ኣሲርዎም ኣሎ ባይዘወይ እዚ ኦነግ ሸኔ እዛ ኦነግ ትብል ኣጥፊእዋ እዩ ዘሎ ሎሚ መጀመርያ ኦነግ ሸኔን ሕወሓትን ይል ነይሩ ድሓር ግን ኣብቲ መግለፂታ ኢሉ ዘሎ ሕወሓትን ሸኔን ይሉ ዘሎ ሸኔ ዝበሃል ከዓ የለን ግንባር ሓርነት ግንባር ናጽነት ኦሮሞ ኦነግ ሸኔ ዝበሃል የለን ኣይፈልጥን እዩ ዝብል ዘሎ ፖለቲከኛታት ኦሮሞ እውን ብምልኦም ኣይንፈልጥን ኢሎም ዘሎ ድሓር ከዓ መረፃ ይካየድ ስለ ዘሎ ኮነ ኢሉ ናይ ህዝቢ ኦሮሞ ድጋፍ ንምርካብ ላፍታ ሸኔ ትብል ቀይርዋ ኣሎ ብዝኾነ መንግስቲ ኢትዮጵያ ከምዚ ኢሉ መግለፂ ይውፅኡ ዘሎ ፓርላማ ኢትዮጵያ ልክ ሕጋዊ ንምምሳል እዩ ነቲ ማሕበረሰብ ዓለም ረአይዎም እዚኦም ኣብ ገብረ ሽበራ መዝጊብና የምለና ንዑ ተኸራኸሩ ወይ ድማ ኣሸበርቲ ዘይምዃንኩም ንዑ ቀሪብኩም ኣረድኡ ተባሂሎም ከዓ ኣይቀርቡን ንምባል ዝሰርሖ ዘሎ ናይ አብይ አሕመድ ድራማ እዩ كالي تمرصايو تمرصا ኢትዮጵያ አብይ አይናይ መርጻ ከምዝካይድ ብዙሓት ሰባና ተገረሙ እዮም ዘለው ብዙኾነ ግን መንግስቲ ኢትዮጵያ እትመረጻ ሕጋዊ ንምግባር ዝተፈላልዩ ድራማታት እናሰርሐ መጽዩ ካብዚ ሓደ ሕብረት አውሮፓ ኸይዱ ንኽዕዘቦ ጻውዒት ተቕሪቡሉ ንሕብረት አውሮፓ ጥራይ ዘይኮነስ ንካርተር ሴንተር ዝተፈላልዩ ትካላት እውን ጻውዒት ተቕሪቡ በመሰረት እዚ ድማ ሕብረት አውሮፓ ከዓ ናብ ኢትዮጵያ ክሰድድ ኢሉ ነይሩ ሎሚ ግን ሕብረት አውሮፓ እንታይ ዝብል ወጽኡ ዘሎ ሓድሽ ትማሊ ወጽኡ ዘሎ ጸብጻብ ሕብረት አውሮፓ ናብ ኢትዮጵያ ተዓዛባይ መረጻ ንምስዳድ ሒዝዎ ዝነበረ ትልሚ ከም ዝሰረዘ ፍሊጦ ኣሎ ላዕለዋይ ወኪል ሕብረት አውሮፓ ጆሴፍ ቦሬል ከም ዝገለጽዎ ሕብረት አውሮፓ ቅድም ክብል ኣብ ኢትዮጵያ ንዝግበር መረጻ ንምዕዛብ ከዋፍሮ ሓሲብዎ ዝነበረ ጉጅለ ተዓዘብቲ ከም ዘይሰድድ ኣፍሊጦ ኣሎ ሕብረት አውሮፓ ኣብ ዘውፅኦ መግለጺ ከም ዝሓበሮ ኣብቲ ዝመጽእ ሰነ 5 2021 ነቆጻጽራ ፈረንጂ ኣብ ኢትዮጵያ ንዝካየድ መረጻ ንምዕዛብ ሕብረት አውሮፓ ትልሚ ሒዙ እንተነበረውን ኣብ ቁልፊ ዝኾኑ ጉዳያት ምስ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ስምምዕ ምብጻሕ ከም ዘይተኽኣለን ከም ውጽኢቱ ድማ እቲ ትልሚ ከም ዝተሰረዘን ትማሊ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ ኣሎ እንታይ ኢሉ ዘሎ ትቀንዲ ለኽልቲኦም ዘፈላለዮም ብዛዕባ ዘይሻራውን ነጻነትን እቲ ዝጓዓዝ ተዓዘባይ ጉጅለ ሓደ ዝፈላለዮም ነገር እዩ ብዛዕባ ነጻነት ናይቲ ጉጅለ ካልእ ድማ ኣብ ኢትዮጵያ ዝኸይድ ጉጅለ ብዛዕባ ዝጥቀሞም ዞም ትካላት ወይ ድማ ዝናይ ኮሙኒኬሽን ኣቑሑት ብዛዕባኡ እውን ኣብ ስምምዕ ክበጽሑ ኣይከኣሉን ፍላይ ድማ ነጻነት ናይቲ ጉጅለ ናይቲ ናብ ኢትዮጵያ ኸይዱ ዘብል ዝዕዘብ ጉጅለ ኣብኡ መንግስቲ ኢትዮጵያ ስምምዕ ክበጽሕ ኣይከኣልን ኢልዎ ኣሎ እንታይ እዩ ነጻነት ብትኽክል ኣይገለጾን ይኹን ዳ እምበር መንግስቲ ኢትዮጵያ ምሳኻትኩም ብሓደ ናይ ባዕልና ጉጅለ እውን ክንምድቢና ኢልዎም ኣሎ ማለት እዩ ድሓር ነጻነት ዘይብሉ ከዓ ኣይንዕዘብን ኢሎም ኣሎ ተመሳሳሊ ኩነት እዩ ዶቼ ቬለ እውን ውፅኢዎ ኣሎ ሕብረት አውሮፓ ናብ ኢትዮጵያ ክሰዱ ሓሲቡ ዝነበረ ሰሪ ዘሎ ኢሉ ሕብረት አውሮፓ እቲ እውን ውፅኢ ኣሎ ብዝኾነ ሕብረት አውሮፓ ከምዚ ኢሉ ኣሎ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ጸጥታ ኣጸጋሚ ከም ዝኾነ ዝገለጸ ሕብረት አውሮፓ እቲ ዝሰዶ ጉጅለ ተዓዛባይ መረጻ ናይ ባዕሉ መራኸቢ መሳርሒታት ምጥቃም ወሳናይ ምንባሩ ገሊጹ ይኹን ዳ እምበር መንግስቲ ኢትዮጵያ ግን ነጽይግዎ ኣሎ ኢሉ ኣሎ ብዘይካዚ ድማ ሕብረት አውሮፓ ኣብ ዝመጽ
ኣብ መግለጺኡ ኣብ ባይታ ዘሎ ኩነታት ጸጥታ ኣብ ልዕሊቲ ኸይዲ ምዝገባን መረጻን ጽልዋ ከም ዝሕድርን መንግስቲ ኢትዮጵያ ድማ ናይቶም መረጽቲ ድሕንነት ክሕልውን መግለጺ ኣውጽኢሎ እዚ ዓቢ ውድቀት እዩ ንመንግስቲ ኢትዮጵያ ወይ ድማ መንግስቲ ጉጅለ አብይ አሕመድ ድራማ ሰሪሑ በቃ ዚ ሕብረት አውሮፓ መጽዩ ተዓዚብዎ እዩ ስለዚ ናይ ዓለም ለኸ መዐቀኒታት ወይ ድማ ናይ ዓለም ለኸ ስታንዳርድ ዝሓለየ መረጻ እዩ ድራማ ክሰርሕ ሓሲቡ ነይሩ ሕብረት አውሮፓ ግን ነዚ መረጻ ከምዚ ይሳተፉን ሓቢሮሎ ካልኦት ፍልፍላት ድማ ከም ዝብልዎ እንታይ እዩ ሕብረት አውሮፓ ተቀንዲ ሓደ መሰረዚኡ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት እውን ሓደ ምኽንያት ከም ዝኾነ መሰረዚኡ ተነጊሮሎ ኣብዚ እዋን እዚ ብፍላይ ኣባላት ፓርላማ ሕብረት አውሮፓ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩናት እናተገበረ ተዓዛባይ መረጻይልካ ድራማ ክነእቲ ኣይንኽእልን ወይ ድማ ክንሰድድ ኣይንኽእልን ዝብል ዓቢ ዝኾነ ጎስጓሳት እዮም እናገበሩ ቀንዮም ተባሂሉ በዚ ድማ ሕብረት አውሮፓ ብሰንኪቲ ኩናት ድማ ናብ ኢትዮጵያ ክልእኽ ኣይክእልን ኢሉሎ ስለዚ ናይ አብይ አሕመድ ዓቢ ክሳራ ዓቢ ውድቀት ኢና አብይ አሕመድ እዚ ናይ ሕብረት አውሮፓ ነዚ ስዒቡ ከምቲ ትፈልጥዎ ኣብ 1997 ቆጻጽራ ኢትዮጵያ መራሒት ጉጅለ ተዓዘብቲ መረጽ ሕብረት አውሮፓ ናብ ኢትዮጵያ ዝነበረት ፖርቹጋላዊት አና ጎሜዝ ብጣዕሚ ከም ዝሓዘነት ትዊት ገይራላ ብጣዕሚ ሓዚነ ኢላ ሕብረት አውሮፓ በኢትዮጵያ ዝካየድ መረጻ ጉጅለ ተዓዘብቲ ንምስዳድ ምስራዙ ኣዝያ ከም ዝሓዘነት ገሊጻላ አና ጎሜዝ ከምቲ ትፈልጥዎ ኣብ 1997 ዓመተ ምህረት ንዝነበረ መረጻ ስዒቡ ህዝባዊ ዓመጽ ንኽልዓል ዓቢ ታራ ዝነበረ ሰብ እንትኸውን ምስ በዓል ብርሃኑ ነጋ ጥቡቕ ዝኾነ ርክብ ዘለዋ ኣብቶም ዝሓለፉ 10 ዓመታት ድማ ማሕበረሰብ ዓለም ነቲ ብቲፒኤልኤፍ ኤፒአርዲኤፍ ዝምራሕ ዝነበረ መንግስቲ ንኽንጸልን ከምኡውን ማሕበረሰብ ዓለም ጸቕጥታት ንኽሕድር እዚ ናይ ተጋሩ ወይ ድማ ናይቶም ውሑዳን ተጋሩ መንግስቲ እናበለት ብዙሕ ትጽዕር ዝነበረ ብዙሕ ተሽም ተጥፍእ ዝነበረ ሰብያ አና ጎሜዝ ድሕረ አብይ አሕመድ ናብ ስልጣን ምድያቡ ግን ቁሩብ ካብ ሚድያ እውን ርሒቃ ነይራ ጠፊኣ ነይራ እንታይ ከም ትገብር ወነ ይፍለጥ ነይሩ ሎሚ ድማ እዚ መረጻ ምስራዙ ሕብረት አውሮፓ ኣዝያ ሓዚነለኹ ኢላላ ምክንያቱም አና ጎሜዝ ትፈልጦ እያ ክንደይ ናይ ዝኣክል ውድቀት ምዃኑ ንአብይ አሕመድ 50 ሚእታዊ ናይ ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ካብ ግዝኣት ኢትዮጵያ ከም ዘይቆጻጸር እውን ብዙሓት ጸብጸባት እውን እናበሉ እዮም ከምቲ ብቐድማይ ዘቕረብናልኩም 5 ሴናተራት ናይ ኣሜሪካ እውን እቲ ዝካየድ መረጻ ንናይ ዓለምና ከመዐቀኒ ወይ ድማ ዓለምና ስታንዳርድ ዝሓለየ ኣይኮነን ስለዚ ዝመረጻ እዚ ተቐባልነት እውን የብሉን ኢሎም ደብዳቤ ጽሒፎም ነይሮም ብዝኾነ ኣብ ልዕሊቲ ናይ መረጻ ናይ አብይ አሕመድ ዓቢ ክሳራ በጽሕሎ ማለት እዩ ካልእ ዝኸበርኩም ተኸታተልቲ ስቴት ዲፓርትመንት ኣብ ዝቐረባ ናብ ኢትዮጵያ ፍሉይ ልኡኽ ከም ዝሾመ ኣፍሊጡ ነይሩ ኣብ እቲ ዝሓለፈ ሰሙን ሎሚ ድማ ስቴት ዲፓርትመንት መግለጺ ኣውፅኡሎ ወይ ድማ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ናይ ኣሜሪካ ብዛዕባ ፍሉይ ልኡኽ መንግስቲ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ናብ ሃገራት ኤርትራ ኢትዮጵያ ግብፅን ሱዳንን ከም ዝጓዓዝ መግለጺ ኣውፅኡሎ ኣብዚ ቀረባ ፍሉይ ልኡኽ ፕሬዚዳንት ጆ ባይደን ኣብ ቀርኒ ኣፍሪካ ኮይኖም ዝተሸቡ ኣምባሳደር ጄፍሪ ፌልትማን ካብ ሎማዓንቲ ዕለት 4 ጀሚሩ ክሳብ 13 ጉንበት 2021 ኣቆጻጽራ ኣውሮፓ ናብ ሃገራት ኤርትራ ኢትዮጵያ ግብፅን ሱዳንን ከም ዝኸይድ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ስቴት ዲፓርትመንት ትማሊ ኣማስዩ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሮሎ ኣብቲ ን10 መዓልታት ዝካየድ ፈላማይ ዑደት ኣምባሳደር ጄፍሪ ብቐጥታ ምስ መንግስታት ኤርትራ ኢትዮጵያ ግብፅን ሱዳንን ክዛት ከም ዝዛተን ከምኡውን ምስ ውድብ ሕቡራት መንግስታትን ምስ ሕብረት ኣፍሪካን ከም ዝራኸቡ እውን ጸብጺቦሎ ካልእ ኣብቲ መግለጺ እንታይ እዩ ዝብል መገሻ ፍሉይ ልኡኽ ጄፍሪ ፌልትማን ዘመላኽቶ ነገር ኣብ ቀርኒ ኣፍሪካ ንዘለዉ ሕድሕዶም ዝተኣሳሰሩ ፖለቲካዊን ጸጥታውን ሰብኣውን ቅልውላዋት ኣብ ምፍታሕ ኣብ ዝግበሩ ጻዕርታት መንግስቲ ጆ ባይደን ክንደይናይ ዝኣክል ብዕቱ ቢሰርሕሉ ከም ዘለውን ዘመላኽት ኢሉሎ ብዘይካዚ ድማ እቲ መግለጺ እቶም ኣምባሳደር ጄፍሪ ኣብ ቀርኒ ኣፍሪካ ንዝግበር ስራሕቲ ዲፕሎማስያዊ ስራሕቲ ኣሜሪካ ከዋድዱን ከተሓባብሩን እዮም ኢሉሎ ትማሊ ኣብ ዘውፅኦ መግለጺ ስለዚ ኣምባሳደር ጄፍሪ ፌልትማን ካብ ሎማዓንቲ ጀሚሩ ን10 መዓልታት ናብ ቀርኒ ኣፍሪካ ክኸይድ እዩ እቲ ቀንዲ ድማ ኩናት ትግራይ እዩ ኣብ ዝቐረባ ዝተፈላለዩ ፖለቲከኛታት ኣሜሪካ ብፍላይ ድማ ሄርማን ኮን ሓዊሱ ማለት እዩ
እዚኦም ጄፍሪ ፌልትማን ብዛዕባ ኩናት ትግራይ ልዑል ቆላሕታ ገበሩሉ ከም ዘለው እዮም ጸጥታት እናሕደሩ ወይ ድማ ጎስጓሳት እናገበሩ መጽዮም ፍልፍላት ከም ዝሕብርዎ ድማ ዋና ቀንዲ ናይቲ ጎዕዞ ወይ ድማ ናይቲ መገሻ 10 መዓልታት ዝግበር መገሻ ኩናት ትግራይ ኣብ ምፍታሕን ብፍላይ ድማ ሰራዊት ኤርትራን ሰራዊት ወይ ድማ ሚሊሻ ኣምሓራን ካብ ትግራይ ዝወጸሉ ኩነታት ዓቢ መዘራረቢ ዛዕባ ከም ዝኾነ ዝተፈላለዩ ሚድያታት እናጸብጸቡ ይርከቡ ናብ ካሊክ ሰግር IRC ዘውጽኦ መግለጺ ወነሎ ሓድሽ መግለጺ የውጽኦ ኣሎ IRC ንመበል ሻድሻይ ወርሒ ኩናት ትግራይ ብምኽንያት ምግባር መግለጺ የውጽኦ ኣሎ ከም ኢሉ ኣሎ ሻድሻይ ወርሑ ኣብ ዝሓዘ ኩናት ትግራይ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበጽሕ ዘሎ ስቅያት ከቢድ ምዃኑ IRC ኣጠንቂቑ ኣሎ ኣብ ዝቐረባ ብትካል ዓለም ለኸ ኮሚቴ ምድሓን ወይ ድማ ኢንተርናሽናል ሬስኪው ኮሚቴ ኣብ ልዕሊ ንጾታ መሰረት ዝገበሩ መጥቃዕትታትን ምዝመዛታትን ኣብ ዘካየዱ መጽናዕቲ ቀዳማይ ጾታዊ መጥቃዕቲ ከም መሳርሒ ኣጽዋር ኩናት ይጥቀሙሉ ከም ዘለው ካልኣይ ኣብቲ ኩናት ጾታዊ ምዝመዛታት ይፍጸሙ ከም ዘለው መረዳእታ ከም ዝረኸበ ሳልሳይ ድማ ኩናት ካብ ዝጅምር ናብዚ ኣብ መንጎ ተጻመድቲን ወይ ድማ ፍቁራትን እውን ዓመጽ ይውስኽ ከም ዘሎ ብትግራይ ጸብጺቡ ኣሎ ኣብቶም ዝሓለፉ 6 ኣዋርሕ ይብል ኣብ ልዕሊ ኣዴታትን ኣዋልድን ከቢድ ዓመጽን ጾታዊ ምዝመዛታትን ተፈጺሙ ኣሎ ክብል IRC ኣብ ዘውጽኦ ሓድሽ መግለጺ ሓቢሩ ኣሎ ኣማኻሪ ፖሊስን ኣድቮካሲን IRC ዝኾነ ቪክቶር ኣዴሮ ከም ዝገለጾ ብመሰረት ኣብ ዝቐረባ ኣብ ትግራይ ንጾታ መሰረት ዝገበረ መጽናዕቲ IRC ዝተረኸበ ሓበሬታ ቀዳማይ ኣብ ትግራይ ከቢድን ጅምላውን ጾታዊ ዓመጻት ከምኡውን ምዝመዛታት ብፍላይ ከዓ ደቀን ዝብላዕ ነገር ንዝደልያ መጽለልን ካልኦት ግልጋሎታትን ንዘይብለን ከምኡውን ኣብ ሕሱም ሽግር ንዝረከባ ደቂ ኣንስትዮ ዝተወሰነ መግቢ ቁሩብ ገንዘብ ወይ ከዓ ግልጋሎት መጽለሊ ብምሃብ ብዘይድልየትን መዝማዛይ ብዝኾነን መገዲ ጾታዊ ዓመጻት ይፍጸመለን ከም ዘለውን ኣብቲ ሪፖርት ገሊጹ ኣሎ ብምቕጻል ድማ ከምዚ ይብል እዚ ገበንዚ ከዓ ይብል ካብ ሚድያታት ይኹን ካብ መዳርክቲ ኣካላት ቆላሕታ ኣይረኸበን ዘሎ ይብል ብዘይካዚ ድማ ደቂ ኣንስትዮ ትግራይ ሓለዋ ዝረኽባሉ ቦታ እውን የለን ጾታዊ ዓመጻት በጽሕወን ይኹን ወይ ድማ መጥቃዕቲ በጽሕወን ከይደን ሓለዋ ዝረኽባሉ ቦታ ኣብዚ እዋን የለን ስለዚ ማሕበረሰብ ዓለም ክፈልጦ ዘለዎ ዓቢ ዝኾነ ሽግር በጽሕሎ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ይብል ብዘይካዚ ድማ ይብል እቲ IRC ኣብቲ መግለጺኡ ኣብ ኩናት ትግራይ ጾታዊ ዓመጽ ቀደም ላብልና ንሕና እውን መጽና ከም መሳርሒ ኣጽዋር ይጥቀሙሉ ከም ዘለው ብመጽናዕቲ ኣረጋጊጸለኹ ኢሉሎ እዚ ድማ ዓቢ ነገር እዩ ምክንያቱም እናተባሃለ ይመጽዩ ጾታዊ ዓመጻት ከም መሳርሒ ኣጽዋር ኩናት ይጥቀሙሉ ከም ዘለው ብፍላይ ሰለስቲኦም ሓይልታት ኢትዮጵያ ሓይልታት ኤርትራ ከምኡውን ናይ ኣምሓራ ሚሊሻ እዚ ጾታዊ ዓመጽ ኮነ ተባሂሉ ከም መሳርሒ ኣጽዋር ይጥቀሙሉ ከም ዘለው ብኻሊእ ድማ ጾታዊ ዓመጻት ህዝቢ ትግራይ ንምውራድ ወይ ድማ ብስነ ኣይሞራዊ ንምሕሳይ ዝግበር ዘሎ ምዃኑ ዝተፈላለዩ ጸብጻባት እናቀረበ መጽዩ ሎሚ ድማ IRC ኣረጋጊጸለኹ ብመጽናዕቲ ኢሉሎ ስለዚ ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ይኹን ኣብ መንግስቲ ኤርትራ ነቲ ናይ ሚሊሻ ኣምሓራን ዝግበር ጸቕጥታት ዓቢ ሓጋዛይ ምዃኑ ብዙሓት ዝኣምኑሉ ዘሎ ወይ ድማ ኣብ ምግላጽ ይርከቡ ብዘይካዚ ድማ USAID እውን ኣብቲ ዝሓለፈ ገሊጽዎ ኣሎ ኣብ ትግራይ ጾታዊ ዓመጻት ከም መሳርሒ ኣጽዋር ይጥቀሙ ከም ዘለው ጸብጻባት ይወጸለው ኢሉ ነይሩ ስለዚ ሎሚ IRC በመጽናዕቲ ነዚ መርካቡ ዓቢ ነገር ከም ዝኾነ ዝተፈላለዩ ሚድያታት ውና ተቀባበልዎ እዮም ነዚ ምክንያት ብምግባር ድማ MBC ኒውስ ድማ ዝና ኣሜሪካ ዓቢ ሚድያ ጾታዊ መጥቃዕቲ ወይ ድማ ጾታዊ ዓመጻት ከም መሳርሒ ኣጽዋር ኣብ ትግራይ ኣብ ጥቕሚ ውዒሉሎ እቲ ሚድያታ ይብል በመሰረት ትካል USAID ተመዊሉ ዝወፀ ሪፖርት ኣብ ትግራይ ጾታዊ ዓመጻት ከም መሳርሒ ኣጽዋር ይጥቀሙሉ ኣለዉ ካልኣይ ድማ ጾታዊ ዓመጻት ንህዝቢ ትግራይ ንምውራድ ወይ ድማ ብስነ ኣይሞራዊ ንምህሳይ ዝግበር ዘሎ ምዃኑ USAID ዝመወሎ ሓደ ሪፖርት ኣረጋጊጸሎ ኢሉሎ እስኪ ታ ቪድዮ ናይ NBC ርኢና ክንመለስ ኢና used as a weapon of war and humiliation in Tigray, Ethiopia, according to a USAID-funded report. NBC News foreign correspondent Matt Bradley reports on the ongoing conflict in the region, and just a warning, this story contains graphic accounts of sexual assault.
A young mother barely able to move, raped, she says, by 23 soldiers over 11 days. Incontinent, bleeding in an excruciating pain. NBC News wasn't able to independently verify her horrific account, but hers is one of mounting reports of sexual violence emerging from Tigray in Ethiopia in recent weeks, a region in war since November, when the government launched an offensive against the Tigray People's Liberation Front, which had once controlled this northern province. The fighting has displaced more than 1 million people and thousands have been killed, rights groups say. Limited access and communication blackouts mean death tolls vary. What is undeniable is the cruelty of this conflict. Doctors treating her removed items forced into her body, including nails and a rock. By late March, more than 800 acts of sexual violence had been reported at 5 hospitals since the war began. I would assume that the number that we have seen is the tip of the iceberg. Many women avoid treatment due to shame, experts say, but there are also few functioning clinics. Many were ransacked in the fighting. This medical center still open, but overwhelmed. Because the pregnancy has to be terminated, that it's becoming beyond our capacity to terminate all these pregnancies. A USAID-funded report says evidence is emerging that sexual violence is being used as a weapon of war and humiliation. The rapists quoted as saying they were cleansing bloodlines. Is there an element here of a kind of ethnic cleansing to genetically manipulate a community? Absolutely. Sexual violence as a weapon of war is really an ethnic cleansing method as well. And what we hear now in Tigray is reports of soldiers or men in uniform raping women and actually saying, "We're cleansing your blood." Survivors often give harrowing accounts of being raped in public, in front of relatives and the community. Now we hear that in Tigray as well, being committed in front of family members deliberately to really destroy those family ties. Ethiopian Prime Minister Abiy Ahmed has acknowledged rapes during the conflict and vowed justice, but didn't identify suspects. As with all conflicts, women and children are being hit hardest. 14-year-old Mebrek Asayas says she saw her parents gunned down in front of her. She was shot in the thigh before fleeing with her siblings. This mother of 9, displaced by war, describing how she went from village to village begging for food and shelter. Around 3 million people need emergency food aid in the Tigray region. One senior UN official quoted by the Associated Press and New York Times saying people have already started dying of hunger. What I did see is far too many people who are on the brink of dangerous hunger. And dangerous hunger means that the most vulnerable, kids, babies, will die. We will start to see children unnecessarily die of severe acute malnutrition. Yet another horror for northern Ethiopia's nightmare war. እዚ ናይ ኤምቢሲ ፀብጻብ ኣዝዩ ዘሕዝን እዩ ኣዝዩ ድማ እዚ ገበን እዚ ከዓ እንታይ ዝብል መጀመርያ እውን ኣብቲ ታሽስሙ ኣብቲ ሪፖርት ቅድሚ ምቕራቦም ነዚ ከይትርእዩ ምክንያቱም ኣይምሮኹም ዝርብሽ እዩ እዮም ኢሎም ዘፍልጥዎ ዘለውን ሰብ እዞም ገበናት እዚኦም ክሕብኡ ይኽእሉን ፈፂሞም ክሕብኡ ይኽእሉን ዓለም ብዓለሙ እናፈለጦ ዘሎ እዩ ምክንያቱም መዘራረቢ ዛዕባ ካብዚ ዝዓቢ ዘሰንብድ ገበን የለን አብይ ኣሕመድ ኢሳያስ አፈወርቂ ኮነቶም ገበት ያምሓሩ ዝፈጸምዎ ዘለው ገበን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ተፈጺሙ ዘሎ እዚ ኣዝዩ ውሑድ እዩ ካሊ እውን ኣሎ ስለዚ ድሌቶም ተበሉ ንምሽፋን ዝኾነ ጻዕሪታት ተገበሩ ኣብ ትግራይ ዝተፈጸመ ገበን ዝሽፈን ገበን ኣይኮነን ከምቲ ዝረኣኹሞ ድማ እስራን ንሓንቲ ጓል
23 ወታደራት ኮይኖም ክንደይና ይዛክል ግፍዕታት ከም ዝፈጸሙ ባዕላውን ትናገር ባይዘወይ ከም ዜና ዓይነት ቱብ ዝተበዓ ወይ ድማ ስቃየን ኣብ ኣደባባይ ወፅን ዘብላ ዘቀልዓ ዘለዋ ደቂ ኣንስትዮ ትግራይ ክብሪ ይግበአን ብዘይካ እዚ ግን ካልኦት እውን ኣለዋ ማለት ዝርየቲ ገና ኣብቲ ገጠራት ካብቲ ከባቢ ገጠራት እውን ብዙሓት ልክዕ ከምዚ ሓፍትና ፆታዊ መጥቃዕቲ ዝበፅሕን ኣለዋ ዛጊድ ድማ ናብ ሕክምና ከይደን ብዙሓት ስም ሓገዛት ዘይረኸባ ከም ዘለዋ ትካላት ዝገበርቲ ሰናይ እውን እናገለጹ እዮም ዘለዉ ስለዚ ኩለኽን ከምዚ ዓይነት ዝበፅሐክን ከምዚ ዓይነት ኣሰቃቂ ነገር ዝበፅሐክን ናብ ሕክምና ከይድክን ወይ ድማ ናብቲ ከባቢኹን ዘሎ ከይድክን ክትዛረባ ኣለክን ከምዚ ኢሉ ዓለም ተፈሊጥዎ እዩ ናታትክን ሽግር ኮነ ነተን ካልኦት ሓትክን እውን ንኸይጉዳኣ ናብ ካብተን ካልኦት እውን ንኸይፍፀም ብዙሕ ሓገዛት ዝገብር ስለዚ በዚ ኣጋጣሚ ፃውዒትና ኢና ነቕርብ ኣማ ዝኾነ ፀታዊ ዓመፅ ዝበፅሓ ጓል ተንስተይቲ ብቐጥታ ናብቲ ከባቢ እያ ዘሎ ይፈልጥ ኢና መብዛሕትኡ ክሊኒካት ዓንዩ ዘሎ ይኹን ዳ እምበር ከይደን ሪፖርት ንክገብራ ወላ ናብ ርሕቕ ዝበለ እውን እንተኾነ ብዝተኽኣለ መጠን ከይደን ሪፖርት ክገብራ ኣለወን ናብ ካሊእ ክሰገር ዝኸበርኩም ተኸታተልትና ምስቲ ዘለና ግዜ ኣምነስቲ ኢንተርናሽናል ወይ ድማ ትካል ተጠባቒ ሰብኣዊ መሰላት ኣምነስቲ ኢንተርናሽናል ሻድሻይ ወርሒ ምክንያት ብምግባር እሱ እውን መግለፂ ኣውፅዮ ኣሎ ሎማዓንቲ ከምዚ ኢሎ ኣሎ ዝሑል ዝኾነ ወይ ድማ ልዙብ ወይ ከዓ ዝሑል ዝኾነ ግብረ መልሲ ማሕበረሰብ ዓለም ነቲ ኣብ ትግራይ ወይ ድማ ኣብ ትግራይ ዝፍጸም ዘሎ ኩናት ኣብ ትግራይ ዝፍጸም ዘሎ ዘሰንብድ ዓመፅ ኣጋዲድዎ ይርከብ ይብል ብዛዕባ እቲ ሻድሻይ ወርሑ ዝቑፀረን ከቢድ ግህሰት ሰብኣዊ መሰላትን ጥሕሰት ዓለም ለኻዊ ሕግታትን ዝፍጸመሉ ዘሎ ወተሃደራዊ ኩናት ትግራይ ኣመልኪቶም መራሕቲ ኣፍሪካን ዓለምን ናይ ግድን በቁልጡፍ ክዛረቡ ኣለዎም ክብል ተጣባቂ ሰብኣዊ መሰላት ኣምነስቲ ኢንተርናሽናል ኣብ ዘውፅኦ ሓዱሽ ፀብጻብ ወይ ድማ ሓዱሽ መግለፂ ሓቲቱ ኣሎ ኣብ ኩናት ትግራይ ግህሰት ሰብኣዊ መሰላትን ዓለም ለኸ ሕግታትን ይፍጸሙ ከም ዘለው ሕፅረት ሓበሬታ የለን ዝበለ ኣምነስቲ ኢንተርናሽናል ጭቡጥ ዝኾነ ሓበሬታታት ይበፅሐና ኣሎ ዓለም ድማ ጭቡጥ ዝኾነ ሓበሬታታት ይበፅሕ ኣሎ ይኹን ዳ እምበር ግብረ መልሲ መራሕቲ ኣፍሪካን መራሕቲ ዓለምን ግና ኣዝዩ ትሑት እዩ ይብል ኣምነስቲ ኢንተርናሽናል ስለዚ ብቁልጡፍ ዓለም ኢሉ ከእቱ ብፍላይ ድማ ዝኩሉ ጭቡጥ ሓበሬታታት እናተረኸበ እናሃለየ ስለምንታይ ግብረ መልሶም ወይ ድማ ዝገብርዎ ግብረ መልሲ ኣዝዩ ትሑት ምዃኑ ክርድኦ ከም ዘይከኣለ ኣምነስቲ ኢንተርናሽናል ገሊጹ ኣሎ ተጣባቂ ሰብኣዊ መሰላት ኣምነስቲ ኢንተርናሽናል ከም ዝገለጾ ብዛዕባ ኩናት ትግራይ ኣመልኪተን ሃገራት ኣፍሪካ ዛጊድ ዕሽሽ ምባለን ከም ዘገረመሉ ገሊጹ ንብዙሕ እዋን ኣብ ሞንጎአን ከይተሰማምዓ ዝጸንሓ ኣባል ሃገራት ባይቶ ፀጥታ ውድብ ሕቡራት መንግስታት ኣብ መወዳእታ ግና ኣብ ትግራይ ብዛዕባ ዘሎ ከቢድ ሰብኣዊ ቅልውላዋት ከም ዘተሓሳሰበን ብሓደ ድምፂ ገሊፀን እየን ይኹን ዳ እምበር ሕብረት ኣፍሪካን ኣብቲ ከባቢ ዝርከባ መንግስታትን ግና ኣንጻርቶም ዝፍጸሙ ዘለዉ ገበናት ክዛረቡ ኣይስማዕን ስለዚ እዚ እውን ኣዝዩ ዘገርም እዩ ኢልዎ ኣሎ ኣምነስቲ ኢንተርናሽናል ካብ ትግራይ ኣብ ትግራይ ካብ መንጎ ዝፍጸሙ ዘለዉ ገበናት ድማ ብዙሕ ግዜ እናፀብፀበ ከም ዝመፀ ዝገለጸ ኣምነስቲ ኢንተርናሽናል ብፍላይ ድማ ኣብ ማይካድራ ዝተፈጸመ እውን ከም ሓደ ኣብነት ኣቕሪብዎ ኣሎ ኣብ ማይካድራ ይብል ብኣማኢት ዝቁፀር ሰባት ከም ዝተቐተሉ ካብቶም ዝተቐተሉ ድማ ንሕወሓት ዝድግፉ ኣባላት ፀጥታ ከም ዝቀተልዎም ተባሂሉ ሪፖርት ወይ ድማ ክሲ ተገይሩ ነይሩ ይብል ኣምነስቲ ኢንተርናሽናል ይኹን ዳ እምበር ኣምነስቲ ኢንተርናሽናል ሎሚ ነቲ ኩነታት ወይ ድማ ነቲ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ብሓፈሻ መጽናዕቲ ይገብረሉ ከም ዘሎ እውን ኣብቲ ዘውፅኦ ፀብጻብ የመላኽት ብዘይካዚ ድማ እቲ ናይ ምዕራብ ትግራይ እውን ኢትኒክ ክሊንዚንግ ወይ ድማ ናይ ምፅራይ ዓሌት ምዃኑ ወይ ድማ ገበን ምፅራይ ዓሌት ምዃኑ መንግስቲ ኣሜሪካ እውን ኣፍልጦ ሂብዎ ኣሎ ስለዚ እዚ ኣምነስቲ ኢንተርናሽናል ድማ ከጻርዮ እዩ ኢሎ ኣሎ እዚ እውን ዓብይ ነገር እዩ ምክንያቱም እቲ ናይ ምዕራብ ትግራይ ገበናት ብዙሕ ኣይተፀብፀበን ዘሎ ንሕና እውን እናበልና መፂና ኢና ናይ ምዕራብ ትግራይ ዘሎ ሽግር ዛጊድ ኣይተረኣየን ዘሎ ማሕበረሰብ ዓለም ድማ ብዙሕ ቆላሕታ ይገበረሉ እናበለ ብዙሕ ትግራዋይ ካምፔን እናገበረ ፀኒሑ ኣምነስቲ ኢንተርናሽናል ድማ እዚ ኣብኡ እውን ምርምር የካይድ ኣለኹ ኢሎ ኣሎ ኣብ ቀረባ ድማ መግለፂ ከም ዘውፅእ ተስፋ ንገብር መግለፂ ተውፅኡ ከዓ ከምቲ ትዝክርዎ ኣብ ማይካድራ ኣምሓሩ እዮም ተቐቲልዎም ዝብል ድራማ ዝሰርሑ እቶም ናይ ኣምሓራ እሊታት
ንዑደማ ክቃላዓዩ ዝብል ዓቢ እምነት ኣሎ ወይ ድማ ዝተጨበጠ መረዳእታ ስለ ዘለውን ምክንያቱም ቶም ዝተቀተሉ ተጋሩ እዮም ኣምሓሮ ይኮኑን ቶም ዝቀተሉ ድማ ፋኖ ዝበሃል ዕጡቅ ሓይሊ እዩ ስለዚ ኣምነስቲ ኢንተርናሽናል ኣብኡ መጽናዕቲ ምግባሩ ሓደ ዓቢ ነገር ምዃኑ በዚ ኣጋጣሚ መግለጽ ይከኣል ናብ ካሊእ ክሰግር ዝኸበርኩም ተኸታተልትና መበል ሻድሻይ ወርሒ ሕዚውን ምክንያት ብምግባር Save the Children ውን መግለጽ ይውጽእ ኣሎ Save the Children ኣብ ዘውጽኦ መግለጺ ኩናት ትግራይ ንኣስታት 5000 ህጻናት ወይ ድማ ንኣስታት 5000 ቆልዑ ካብ ስድሮኦም ፈላልይዎም ከም ዘሎ ሓድሽ መግለጺ ያውጽእ ኣሎ ብጣዕሚ ዝሕዝን መግለጺ ያውጽእ ዘሎ 5000 ቆልዑ እዮም ካብ ስድሮኦም ተፈላልዮም ዘሎ ብዝእዋን እዚ ከምዚ ይብል ኣብ ትግራይ ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ብኣሽሓት ዝቁጸሩ ቆልዑ ካብ ስድሮኦም ተፈላልዮም ከም ዘለውን ኣብዚ እዋን እዚ እቶም ቆልዑ ጽሬቱን ድሕንነቱን ኣብ ዘይሓለወ ከምኡውን ዕላዊ ኣፍልጦ ኣብ ዘይብሎምን ማዓስከራት ተመዛበልቲ ከም ዝርከቡ Save the Children ኣብ ዘውጽኦ መግለጺ ሓቢሩ ኣሎ بمسارة مجلسي أبتم زحلفو شدشتا أوارح أب تجري 4,56 قلعو كابس دروم كم زتفليو 917 قلعو كا سب كم زي بلوم Save the Children أبزوصو مجلسي حبير الله مبزحتي أمتهم قلعو أبطقهم قينو زحلوهم سب سلا زي بلوم كا نحادقا أكلاون صوتاون عمسات كم أون نبحتاونتن زتقالعو مخانمون حبير الله كابس دروم زتفليو قلعو بنافقوت سئنت مسرتاوي ديليتاتن كمزه السيو زغلصه Save the Children أكلاون أيمراون طعنوهم كم أون كابسدرا مفلايم كبيد شجر كم زفتر لهم ون حبير الله بزي كذي إذا محمش تشح قلعو نصوتاوي مدقعتن أيمراوي مدقعتن ون تقالي عملو إلى الله قدم قبل 3 شح زأكليو نتبه على نيرو 3 شح 10 حمشتن ديوم قموتات كبابيهم قب تجري كم استفل عليه كبابيتات تمزابيلهم كابسدرهم تفليهم زلو تبهيل الله لو ميدما زي Save the Children وصي وزلو حمش حصانات يوم قبل صدرهم تفليهم وبزوان زي بسنك قينات أب صدرهم تفليهم أب استفال عليه معسكرات وإذا ما جيزاوي معسكرات أب تجري يركبوا زي عبي شجريو قبل على حزب تجري وريدو زلو شو حمش تشح قول عمالات دعمي عبي قصريو بتالي بفلاي دما أمنيتي Save the Children إلوازلو تم 917 دما منهم عينة الصدرة زي بقولهم ملؤ لملؤ مسكاب صدرة تفلاليهم سبونه ولا من الواملو تم 4,56 كعا قب بيت الصوم استفلاليو جن زتوسنو بيت الصوم ويقعز فلتقوم سبات زلهم يلولو Save the Children دما محبر سب عالم ون تصاوي تقريبا له قلعو أديتات أب تجري أب كبيت شجر سلازلوا محبر سب عالم تمام إذني كهب يقولون بقولتوف جبراوي زخنة كاب كل جزء نحنا بقى سكيفنا أيو بزعبازي بتعمي نقدس لنا نشغل لنا خمبال جبراوي زخنة أكشن وإذا ما جبراوي زخنة الصراحة كسرحوا خمسة لهم Save the Children أو تقريبا له بزي كذي دما تنعنتوا دما زقرب كلكم زي أمنستي إنترناشنال ون عالم لخاوي زي شراوي تكالي إتأيز بالزلو أتي دما أبتجري استفدسمو جبنات كلهم بعالم لخاوي تكالي صار زبل أو تقريبا له كم تزبل كوو زي شات شاي مبل شات شاي وروح بمخنيات مجبر استفعل عليه تكالات استفعل عليه حجراتون مجلس إنه يوم زلو قبعتهم دما قص بقصنا أربع الكومينات صباح تزمت زلو جزاتون طيب هالكم زلون كنا أربع الكومينات أبمود دعتاجن تمالي فرانس إسران 4 تلفزيون فرانس إسران 4 بزعباب إثيوبيا زلو بوليتيكاوي كوناتات بفلاي دما بزعبا مرصا ناي إثيوبيان كم أول بزعبا كوينات تግራይን أملكيتو حدا فلي زبل مدلاو قريبو نيرو أبتي مدلاو انتا إزبل كم هاجر إثيوبيا كم هاجر أب حدا خوينا خد قصل دو يزبل كم أون كوينات تجري وني كايدلو قصتها بستفعل عليه كفالات إثيوبيا ون قصتها له كم أون عليه تاوي وطرتها ون قالو سلزي إثيوبيا كم هاجر تقصل ديا مرت آخر مقباري كقال ديو يبل بزي كذي دما تر استيتايبل إثيوبيا أيناي مجدي إزحشة تناي فيدرال ديو وي ديالوج مقبار ديو وي أبي أحمد حزوه زلو مجدي ديو أيناي مجدي إزحيش تمرت آخر ناي جدا مرت عديو ويس تمرت آخر نتاعي إثيوبيا من قصدي حجاو نتيه وديو وي كعس زجدة نتيناي نوبل تشلمي زخنا أبي أحمد زجدة نعوش شموزة أفئيو بز أبزبل 4 جايش يحيزو قريبو فرانس إسرائيل 4 تم 4 جايش سكي سمعين خن من الاسم in the France 24 debate we're asking which way for Ethiopia. Joining
joining us from Woodbridge, Virginia, just outside of Washington. Neamin Zaleke of the Global Ethiopian Advocacy Nexus. Thank you for joining us. Thank you, France 24, for giving us this opportunity. And not too far away, across the Potomac in Washington, D.C., Tigrayan researcher and activist Meaza Gidey. Thank you for being with us. Thank you so much for the opportunity. From New York City, Henok Gabiza, former president of the Oromo Studies Association. Welcome to the show. Thank you. I appreciate the invitation. And with us here in the studio, Roland Marchal, researcher at the French Political Science Institute, Sciences Po's CERI research branch. Welcome back. Thank you. Thank you for having me. كمتي زرأخمو أربعة أجايش يوم قريبة موزي تجري دما بمعازة جيدي يا توكلا الزيوز جرم حساب يا قريبة معازة جيدي نبوز حتى جارون زحقوس كمون أبدأ زلوا نايزين داسبورا قالسي بتخكل زرقه يو نحن زي قريبنا زلنا أبى من العالم زلوا تقراوي رأيوا يوتيوب فيديو أبوش تحجر جن زلوا تقراوي كريوس لزلوا متعيز جبر زلوا أبدأ زلوا تجارو كم هي مزق أساس زلوا زبل متان بتلفزيون كريو إنا قريبنا زلنا أبزي كم تزرع خمور بعد سبات يوم قريبه معزة جدي تمرمريت علم لخا ركباتن كم أون ريس أو كم أون أكتيفيست كاب تجراوي تيلو يقربوا تيغريان اكتيفيست اللي قريبوا قليلا ما نعمن زلك كاب جلوبال ايثيوبيان ادفوكسي جروب زبال وي دمازي علم لخ جوجله تطابقتين ايثيوبياويان زبالن انصار حزب تግራይ ንልዕሊ 27 ዓመታት ዝጉስጉስ ዝነበረ ብሽም ናይ ኢትዮጵያውያን ብዝብል ሽም አንጻር ህዝብ ትግራይ ዝጉስጉስ ዝነበረ ከምኡውን ባዕሉና አምን ዘለቀውን ሓደ ሓላፊ ናይቲ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ምጽናት ዓሌት ዝኣወጀ ወይ ድማ ጆኖሳይድ ዝኣወጀ ኢሳት ዝነበረ ከምኡውን ምስ መንግስቲ ኤርትራ ጥንኩር ዝኾነ ርክብ ዘለዎ ምስ በዓል ሶፊያ ተስፋ ማርያም ሓዊሱ ምስ በዓል ሲራክ ምስ በዓል ባህልቢ ዝበሃሉ ናይ ህግደፍ ደገፍቲ ጥንኩር ዝኾነ ርክብ ዘለዎ ምስ መንግስቲ ኤርትራ ድማ ዓቢ ዝኾነ ርክብ ዘለዎን አንጻር ህዝብ ትግራይ ዝጉስጉስን ሰብዩ ሓደ እሱ ይቀሪቡ ማእዛ ግዜ ጥርሑ ዘትረፈቶ ድሓር ክትሪእዎ ኢኹም እቲ ቪድዮ ሳልሳይ ድማ ዶክተር ሄኖክ ጋቢሳ ይቀሪቡ ካብ ኦሮሞ ወይ ነው ተወላዲ ናይ ኦሮሞ እዩ ዶክተር ሄኖክ ካብ ኒውዮርክ ይቀሪቡ አቦ ወንበር ማሕበር መጽናዕቲ ኦሮሞ ዝበሃል ናቱ አቦ ወንበር ይነሩ ካሊ ደማ ሓደ ፈረንሳዊውን ናይ ፖለቲካል ሳይንቲስት ፈረንሳዊውን ቀሪቡ ከምቲ ዝራእኽሞ ሮላንድ ማርቻት ዝበሃል ሓደ ውን ቀሪቡ ነይሩ ብዝኾነ ኣብቲ ዝቀረበ ሕቶታት ትናይ መጀመርያ ሕቶ ዝቀረበ ንኣምን ዘለቀ እዩ ንኣምን ዘለቀ መረፃ ይካየደሎ ኣብ ምንታይ ዘላ ዝልምዃኑ ኢትዮጵያ ዝብል ቀሪቡሉ ንኣምን ዘለቀ ድማ ንመንግስቲ ኢትዮጵያ ክሽፍን እዩ ናብዚ ዝተገበረ ዝከረከር ወይ ድማ ዝተገበረ ዘተ መብዛሕትኡ ሁሉ ዝገበሮ መንግስቲ ኢትዮጵያ ወይ ድማ ኣብ ትግራይ ዘሎ ጆኖሳይድ ንምሕባእ ከምኡውን መንግስቲ ኢትዮጵያ ናቱ ገጽ ናቱ መልክዕ ወይ ድማ ናቱ ስራሕቲ ንምሕባእ ዝተገበረ ቃለ መሕተት እዩ ከምዚ ኢሎ ንኣምን ዘለቀ ኣብቲ ዝተገበረ ሕቶ ኣብቲ ዝቀረበሉ ሕቶ ምንታይ እዩ ዘሎ መረፃ ይካየደሎ ኣብ ምንታይ ኩነታት ኮይና ኢትዮጵያ ዘላ ተባሂሉ እንታይ ኢሉ ንኣምን ዘለቀ ቃል ብቃል ኣብ ትግራይ ኣብ ዝእወን እዚ ኢትዮጵያ ኣብ ሽግር እያ ዘላ ኣብ ኩናት እያ ዘላ ይኹን ዳ እምበር ኣብ ትግራይ ዘሎ ኩናት ንመረጋግዓን ከምኡውን ንትግራይ ንምህናፅን መንግስቲ ኢትዮጵያ ልዑል ዝኾነ ስራሕቲ ይሰርሕሎ ጽቡቕ ዝኾነ ስራሕቲ ይሰርሕሎ ኢሉ ካሊእ ከዓ ኣብ ኢትዮጵያ መረፃ ክካየድ እዩ ንኣብነት 47 ዝኾኑ ሃገራውያንን ናይ ክልላውያንን ፓርቲታት ዝሳተፍሉ መረፃ ክካየድ እዩ ጽቡቕ መረፃ እዩ ንመጀመርያ ግዜ ዲሞክራሲያዊ ዝኾነ መረፃ ቶም ካልኦት ኣብ 27 ዓመታት ዝነበሩ መረፃ ኩሎም ስኡልካ መስሓቂ ወይ ድማ መፃወቲ እዮም ነይሮም ሎሚ ግን ንመጀመርያ ግዜ ጽቡቕ መረፃ ይክካየድ ኢሉ ብዘይካዚ ድማ መረፅቲ እውን ይምዝገቡ ከም ዘለው ንኣብነት 12 ሚልዮን ህዝቢ ኣብ ኦሮሞ ከም ዝተመዝገበ ልዕሊ 5 ሚልዮን ድማ ኣብ ክልል ኣምሓራ ከም ዝተመዝገበ ስለዚ ኣብ ጽቡቕ ኩነታት እዩ ዘሎ እቲ ዘሎ ሽግር ዋላ እውን ተሃለየ መረፃ ክካየድ እዩ ስለዚ እዚ እውን ጽቡቕ ነገር እዩ ኢሉ ንኣምን ዘለቀ أصعبو ግን ንመዓዛ ይጠይቅዋ ጋዜጠኛ ንመዓዛ ጠይቅዋ ከምዚልዋ ኣብዚ እዋን እዚ ኢትዮጵያን ትግራይን ኣብ ምንታይ ኩነታት ይህን ዘለዋ ኢልዋ ንመዓዛ እቲ ቪድዮ ክስዕበልኩም እየ መዓዛ ዝበለቶ ሓደ ነጥብታት ክዛረብ መዓዛ ብግልጽ ያቅሪባቶ ኣብቲ ቪድዮ ታይላ ኣበየላ ኢትዮጵያ ምንታይ ኩነታት እያ ዘላ ኣብዚ እዋን እዚ ተባሂላ ኢትዮጵያ ኢላ መዓዛ ክትጅምር ተላ ዘረባ ብኩሉ መዐቀኒታት بتكنيكاوي يكون مستفعل عليه بجبراوي إثيوبيا زودة هاجر يابز أوازي failed state يا إلى طلع
ዝወደቀት ሃገር እያ ኢላላ እዚ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ስርዓት ድማ ኣብ ኣዲስ ኣበባ ጥራይ ተሓፂሩ ዘሎ ኣብ ካልኦት ክልላት ተቐባልነት ዘይብሉ ህዝባዊ ቅቡልነት ዘይብሉ ንኻልኦት ከባቢታት እውን ዘየመሓዳድር ኣዝዩ ድኹም ምዃኑ ብዝግባእ ቋንቋ ገሊፃትሎላ ካልእ ድማ ኣብ ትግራይ ከዓ ጆኖሳይድ ይካየድ ከም ዘሎ ምጽናት ዓሌት ይፍጸም ከም ዘሎ ስለዚ እዚ ሎሚ እዚ ከዓ መረፃ ከካይድ ዝብሎ ዘሎ መሸፈኒ ንዑ ምዃኑ እውን ብዝግባእ ቋንቋ ገሊፃትሉ ብዘይካ እዚ ድማ እዚ መረፃ ከካይድ ዝብሎ ዘሎ ሓደ ኣብ ክልል ኦሮሚያ በዓል ጀውሃር መሐመድ ዝኣመሰሉ ዓበይቲ ፖለቲከኛታት ተኣሲሮምሎ ኣብ ዘለው እዋን ካልኣይ ድማ እቲ ብህዝቢ ትግራይ ተቐባልነት ዘለዎን ዝተመረፀን ፓርቲ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ምስ ካልኦት ምስ ህዝቡ ኮይኑ ንስለ ህዝቡ ንክከላኸል ከምኡውን ንትግራይ ንክከላኸል ኣብ ኩናት ኣብ ዘለውሉ እዋን ብዘይካዚ ድማ ኣብ ትግራይ ምጽናት ዓሌት ኣብ ዝተፈጸመሉ ዘሎ እዋን ዝተፈላለዩ ገበናት እናተፈጸመ ጾታዊ መጥቃዕቲ ምጽናት ዓሌት ወይ ድማ ጆኖሳይድ እናተፈጸመ እናሃለየ ዝተፈላለዩ ሓይልታት ኣብ ትግራይ ገበን እናፈጸሙ እናሃለዩ እዚ መረፃ እዚ ምክያዱ ትብል መዓዛ ንሰለስተ ነገር እዩ ትብል ንምንታይ እቲ መረፃ እዚ ዘካይድ ዘሎ ቀዳማይ እቲ ገበን ምጽናት ዓሌት ሕጋውነትን መሃቢ ንምሽፋን እዩ ምጽናት ዓሌት ይፍጽምሎ ወይ ድማ ገበን ይፍጽምሎ ኩናት ኣሎ ስለዚ ሕጋዊ ንምግባር መንግስቲ ንዑ ንምሽፋን እዩ ምክንያቱም ሰላም እዩ ዘሎ በቃ ኢትዮጵያ እንድሕር መረፃ ካይዳ ኢትዮጵያስ ኣብ ንውር ኩነታት እያ ዘላ ንምባል ንምሽፋን ኢላ ኣቕሪባቶላ ይኹን ዳኣምበር ገበን ግን ኣይፍጽመሎ ኢላ ካልእ ድማ እቲ ቁፅሪ ዘቕርብዎ ዘሎ እውን ሓሶት እዩ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ክፋላት ኢትዮጵያ ዓመፅ ኣሎ ብዙሕ ዓመፃት እዩ ዘሎ ስለዚ እዚ ዝግበር ዘሎ ድማ ሓሶት እዩ ኢላላ እዚ ክንዲ أكل مزجيبنا زي كنت زي قال لي جرنا زبل حصوتي لا دحريو تو غازيطنيا لما صعب بيلو ازي مصنات عليت زبلكيو بخميو كميل يو مصنات عليت تفصيمو زبال زيكو كبيد كسي لوا بفلاي دما مسنا من زلق متحاز لوا الساعه ايلا اب 2016 عامه مرت نامن زلق ازمرحو ايسات زبال تلفزيون اب لعل حزب تግራይ مصنات عليت اوجو بقلصي اوجو نحنا ساتهم 5% ስለዝኾኑ ተጽን مصنات نعاتهم قليليو ኢሎም ዝንቀሳቀሱ ሰባት እዮም ንዓና ምጥፋዕ ከዓ ብጣዕሚ ከም ቀሊል ነገር ገይሮም እዮም ዝወስድዎ ስለዚ በዓልና ኣምን ዘለቀ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ምጽናት ዓሌት ዝኣወጁ ሰባት እዮም ኢላላ እቲ ትርጉሙ እዩ ዝተወሰነ ቀሪበልኩም ኣለኹ ታና የመጀመሪያ ቪዲዮ ክነሪአኩም ናይ ማዕሳ ጊደይ Measa Gidey, your thoughts on where Ethiopia stands now and where Tigray stands now. Yeah, thank you so much. Ethiopia, for all technical and practical purposes, is a failed state right now. We're talking about a regime that is ultimately confined to Addis Ababa without any legitimacy, capacity, or authority to govern the entire country. There is an active state-sponsored genocide happening upon the people of Tigray in Ethiopia. What's happening in Tigray is not just a conflict, it is an active state-sponsored genocide whereby the Ethiopian government and foreign forces, particularly the Eritrean government, and also internal militia forces from Amhara region are actively massacring innocent Tigrayans in the dark. So this is what's happening in Ethiopia, and there is no talk of election because all of the dominant and viable candidates or opposition political leaders are either arrested or massacred or killed. You have a prominent political activist and politician from the Oromos, particularly Jawar Mohammed, Bakala Garba and others in jail. And you have members of the TPLF, a political party that is resoundingly supported by the Tigrayan people, fighting, trying to defend its people and its territory. So the talk of election is laughable. It is something that is being done in order to further legitimize the genocidal regime that is now confined only to Addis Ababa, the capital city of Ethiopia. Other than that, no one is really registering all the numbers. Mr. Naaman was mentioning these are numbers fabricated by the Ethiopian government and its cronies in order to confuse the international community to believe that things are well and fine in Ethiopia and that there might be a glimpse of election, but that's not true. People are actually protesting. Most of the important and political parties with an alternative policy have actually protested the upcoming election, and Ethiopia, for all purposes, as I said, is a fragile and a very failed state. You heard Naaman Zeleke talk about 27 years where it was, as he put it, minority rule. But do you get the sense that there is this feeling of that there are people who want revenge?
People like Mr. Naaman Zellek do indeed want revenge, but that revenge comes from the notion that TPLF, alongside other political parties in Ethiopia, have instituted a political system and a constant arrangement that enabled minorities and majorities to coexist. People like Mr. Zellek have been preaching for the extermination of the people of Tigray for over 10 years now. So they have been calling for that, and the revenge comes from that narrative, a narrative that says Tigrayans have wanted to be, the chosen people in Ethiopia. We have never that's a strong charge. Calling for extermination. That's a strong charge. This is serious. It is, and it's something I can. If I may finish, it's something I can back with an evidence. Mr. Malik. One at a time. First, may I ask? Mr. Zellek. Yeah. Okay, thank you so much. If I may just finish, it's not just an accusation, it's something that we can back with an evidence. Mr. Zellek was a head of a TV station in 2016 that clearly called for the extermination of the people of Tigray. They say the people of Tigray are only 5% of the population, and it doesn't take that much to exterminate all of them. This is what they said. It's on record. We can provide you with the evidence, and you can see it for yourself. So we're not just making accusations, we're actually stating facts. Fact is that Mr. Zellek, the TV station that he was heading, called ISAT, has been propagating for the past 10 plus years. So Mr. Zellek was also in Eritrea not long ago, working with the Eritrean government to overthrow the democratically elected government of Ethiopia. So the things we're saying are not things that transpired in November 4th, but these are things that people like Mr. Zellek have been working for over 10 years now. ከምቲ ዝሰማዕኩሞ ንኣምን ዘለቀ ስምዒቱ ምቁፅፃር እዩ ኣብይዎ ጥርሑ እያ ኣትሪፋቶ ኣብ ሜዳ ትግራዋይ ኣብዚ እዋን እዚ ጅግናት ሓይልታት ትግራይ ኣብ ሜዳ ጥርሖም የትርፎም ኣሎ ኣብ ደረጃ ዓለም እውን ትግራዋይ ከምዚ እዩ ዝቃለስ ዘሎ ንኣምን ዘለቀ ምዝራብ እውን እዩ ኣብይዎ ከመይ ከም ዝነበረ ሪኢኹሞ ኢኹም ብዝኾነ ግን ሓንቲ ነገር ግን እንታይ እያ ዝበለት መዓዛ ንስኺ ትብልዮ ዘለኺ ምፅናት ዓሌት ማለት ዓብዪ ክሲ እዩ ኣንፃር ንኣምን ትዛረብ ኣለኺ ወይ ከዓ ለቶም ዝሓለፉ 27 ዓመታት ተጋሩ ኣብ ስልጣን ስለ ዝነበሩ እዚ ዝግበር ዘሎ ሕነ ምፍዳይ ዶ ይኸውን ብዝብል የቕሪቡላ እቲ መጀመርያ ትሕቶ እሳ ግን ብግልፂ ትዛረቦ እወ ሕነ ምፍዳይ ክኸውን ይኽእል ኢላ ልክዕ ከም ንኣምን ዘለቀ ዝኣመሰሉ ሰባት ኢላ ኣብቶም 27 ዓመታት ሰራእ ሓይሊ ትግራይ ወይ ድማ መንግስቲ ትግራይ ወይ ድማ እቲ ናይ ትግራይ ዝመርሖ ዝነበረ ፓርቲ ዝብልዎ ይወደግ ሽዑ ናይዚ ህብረ ብሔራዊ ፌደራሊዝም ሃኒፁ ህብረ ብሔራዊ ፌደራሊዝም ከዓ ንኹሉ ብሔር ብሔረሰባት ብማዕረ ዝሓቁፍ እዩ ነይሩ ነዚ እዩ ንዑ ስለ ዝሃነፀ እዩ ንዑ ቢሎም ቂም ስለ ዝሓዙ ብውሽጦም ወይ ድማ ቅርሕንቲ ስለ ዝሓቆፉ ኣብ ውሽጦም ንዑ ንምባል እዩ ወይ ድማ ሕነ ንምፍዳእ እዩ ኢላቶላ ብዘይካ እዚ ድማ እቲ ኣብ ኢድ ከሎ ድዩ ንኣምን ዘለቀሲ እዚ ናይ ጆኖሳይድ ፈፂሙ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ወይ ምፅናት ዓሌት ንምባል ወይ ድማ ይደፋፉ እዮም ዝበልክዮምሲ እንታይ መረዳእታ ኣለኪ ምስ በላ እንታይ እያ ዝበለት መዓዛ እወ ኣብ ኢድና ጭቡጥ ዝኾነ መረዳእታ ኣለና ምክንያቱም ኢላ ኣነ ስቕ ኢለ ይኮንኩን ዝዛረብ ዘለኹ ንኣምን ዘለቀ ዝመርሖ ዝነበረ ኢሳት ዝተባሃለ ቴሌቭዥን ኣብ 2016 ኣቆፃፅራ ፈረንጂ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብግልፂ ኩናት ምፅናት ዓሌት ኣውጁ እዩ ብተደጋጋሚ ክነጥፈኦም ኢና ናበሉ ዝነበሩ እውን የሚላ ጥርሑ እያ ትሪፋቶ ኣብቲ ዘረባ ንኣምን ዘለቀ ኸታ ይበለ ምፅዋ እስኪ ንኣምን ዘለቀ ከዓ ሓሶት እያ ትዛረቦ ዘላ እናበለ ስምዒቱ ምቁፅፃር ክሳብ ዝኣብዩ ዝዛረብ ነይሩ እስኪ ቀፀለይቲ ቪድዮ ክንርኢ Naaman Zellek? Yes. Maaza, she knows deep down, heard that she's telling lies, gross misrepresentation of our positions. I have struggled for democracy and human rights for 27 years against what all objective analysis, both Ethiopian and non-Ethiopian, Europe, America, and all the institutions, called as a highly repressive, minority-dominated regime of Mallas Zenawi and the TPLF. And this is a fact that you can find in many studies. I don't have to say it. Now, what we say throughout is that this regime, under the veneer of a developmental state or a federal government, the real power resided under a minority TPLF, which dominated the economy, controlled for 40%,
It dominated the security and the military command and control. 90% of the commanders were Tigrayans, and this is a fact, and there are evidence-based studies. Now, this doesn't mean that we're anti-Tigrayan people. Tigrayan people are our people, they are our mothers, our brothers, and our sisters. But a cruel, quasi-Nazi, fascistic TPLF that claims to represent the Tigrayans was all right, so unleashing human rights violations throughout Ethiopia, and it has instituted an ethnic federal system where it pitted each and every ethnic group against the other, and because of that, thousands of people have been massacred throughout their reign. All right, so strong accusations. Were in torture chambers throughout Ethiopia, and these are facts which Maada Gidey would like to deny, unable to admit, and this has been her playbook since this conflict started. All right, Maada Gidey and her friends have launched Naaman Zelek, strong accusations there from you and from Meaza Gidey. نأمن زلق مالت سئلو حدا تراسب يكونن أبي أحمد أتو زمكحلو مالت حدا خفتم زمكحلهم سبات السيو إثيوبيا بقى وكيلو أب عالم ككراهر لنا زخل أبي ناي أكتيفيستنا أبي أحمد ويدا ما تخفالي أكتيفيست يكونن بوليتيكيا يو أبي أحمد زمكحلهم سبات يو مع زاجدي طرحو تريفاتهم بزراون أبي وتري واللهم ناتنقط قط أيز الزارب زلو سلست نجارات أبزا استزاربا نجار كنكبل أنت عايزبل مع زاجدي حسي أي حساويتيا تزاربو زلا كونيل كشمت فاي يبل دحري قصله بيلو تايبل نحنا انا يبل نعسران شوعتن عمتات ساكل نديمقراطي استقالسكو سبيه نيثيوبيا كلهم استقالسكو سبيه يبل دحري عصعبه بيلو تايبل حزب تግራይ يبل حزب تግራይ شجره يبلنا نحاونا ايو ادنا حاونا حفتنا يبل كلتا نغارات كزارب بزيا نيثيوبيا يزقالسو زبل زلو እቲ ሽምዩ ساتم زقالسو بقى بشم إثيوبيا ودب قليلهم نحادا بهر لعلنتيو نايتي تصفح فاي وإذا قباتها يمحرا سنة حساب يوم زبلو نزخون سب إثيوبيا زقالس تزخون تقرأيون أكلنا إثيوبيا سلازلا نعو نتهزبي ومتقال السنيرو زيوم هون الكا لمثلال زقبرو يوم كالي هزبي تقرأي حاونا يزبلوه أب تقرأي حدا نقرأ له تقرأي ممثال أمثيل كامزرابا يخلن تقرأي حكيت خوين حكيو حسد خوين حسديو اي خلين كمزي ازيوم كخللو نبين عينهم بيچو حاصيبهم ززاربو سباتيو بقى اي حفرون وصيلهم كزاربو اي حفرون حستا يبللو بقى ኢትዮጵያ ተጋሩ حواتنا ايوم كمزي ايوم عدتاتنا اينا بوتاتنا اي يبللو وصيلو خعفتي اخا يتاباتاچو مጥፋት አለባቸው ለሁሉ ሰባቲዮ كم يوم خمسة عينات بحري سلازلهم يوم خمسة نابليهم عبيهم سلازي حسوا يوم تزاربون بقى بخمو عينات تستبليو نعبيز مثلا نايت بوليتيكا زي ناي شرحيز بهالبوليتيكا زراموديم كالي جن تايز بلفتما ودعتا جن ما أزاجيدين يلو ما أزاجيدين هر فريند يبل ويدا ما محزوتا مالت تم قالت تجارو أبدا جزلو مالتيو كون يلوم نما حبر السم عالم يتالو لو يزبل زلو زي مالتاي مالتيو اتب تግራይ ኣብ ደገ ዘሎ ትግራዋይስ የታሉለሉ ማሕበረሰብ ዓለም እምበራብ ኢትዮጵያ ጽቡቕ ይዘሎ ይዝብል ዘሎ ብዝኾነ ግን ክንደይና ይዛኣክል ትግራዋይ ይቃለሶም ከም ዘሎ ክንደይና ይዛኣክል ይስዕሮም ከም ዘሎ እዩ ባይዘወይ ኣብ ዝቀረባውን ኣብቲ ዝሓለፈ ቅድሚ ሓደ ወርሒ ንኣምን ዘለቀ ባዕሉ ኣብ ሓደ ናይ ዙም ኣኺባኣትዩ ኣብ ዝእዋን ዚ ዞም ዲጂታል ወያነ እዮም ተቆጻጺሮሞ ዘሎ ማሕበረሰብ ዓለም እናበለውን ተዛሪቡ እዩ ስለዚ ብዝኾነ እዚ ንኣምን ዘለቀ ጥርሑ ያ ትሪፋቶ መኣዛ ከም ትዝራኽሞ ድሕር መኣዛ قصيلا مازا قريبا مازا انتاي لابز غنبزي ابز قصل فيديو زريكم مزرابي ابي وابقى اما وداتا كتزاربي كالتن لك خمسه حصان قلعه امنغوي اتي غليبل ينقساقس يسحق زعيبل دحر مزرا مسابيا مازا غيدي حنت زربا تزاريبا انا تبل نابزي بوتازي مصي زلخو حدا نت تلفزيون بمخبار يتبل اخبيره نز ميديا اخبيره قال ايدما نهزبي دمصي كخون يبزي مصي زلخو مبر انا مسخاون كابزي ذكر اخر سبونه يكون كن مفاليو ابزي مصي زلخوس نهزبينا هزبي دمصي نخون دمص هزبي كخون قال ايدما نت تلفزيون مخبار يو سلازي سخا بعدما عبيخه بعدما زدفا خسبيخه سلازي كم عدما حسب الى افتي فيديو تزارب قال يكن ما ازا ابتوشتي زقربتو نغرات هلو بطعمي زسحقيو الى مجمره خد جمبر كلا بطعمي زسحقيو سبات الى
ገበናቶም ንምሕላ ንምሽፋን ወይ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝግበር ዝፍጸም ዘሎ ኩናት ምጽናት ዓሌት ንምሕባእ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ኣብ ልዕሊ ህፃናት ቆልዑ ትግራይ ኣብ ልዕሊ ደቂ ኣዋልድ ትግራይ ዝፍጸም ዘሎ ጾታዊ ዓመጻት ንምሕባእ ክብሉ ክንድዚ ዝኣክል ጽዕረታት ክገብሩ ወይ ድማ ክንድዚ ዝኣክል ማይልስ ክጓዓዙ ምርኣይ ብጣዕሚ ዝሕዝን ዝገርም እዩ ኢላ እያ ትገልጾቱ ናይ መጀመርያ ዘረባ ካብኡ ከዓ እንታይ እያ ትብል ኣብ ምዕራብ ትግራይ ይኹን ኣብ ዝተፈላለዩ ክፋላት ናይ ትግራይ ገበናት ይፍጸም ከም ዘሎ እቶም ገበናት ዝፍጽሙ ዘለዉ ድማ ናይ ኤርትራ ወታደራን ናይ ኢትዮጵያ ወታደራን ናይ ኣምሓራ ምልሻን ኩሎም ብሓደ ብምዃኖም ዝገብርዎ ዘለዉ ምዃኖም ካልእ ድማ እዚ ዝግበር ዘሎ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝግበር ዘሎ ድማ ንህዝቢ ትግራይ ንምጽናት ዝግበረሎ እዩ ናበለት እያ ትዛረብ ድሓርታ ይብል መንጎ ሰዓት እዩ ግብጽ ፀውዒኹም ዋደኒኹም ስኻትኩም ግብጽ እንደፀውዒኹም ኣለኹም ንምንታይ ኢኹም ትከራኸርኒ ይብላ መኣዛታይ ትብል መጀመርያ ንኣምን ዘለቀ ብዛዕባ ሉዓላዊነት ይዛረበሎ ብጣዕሚ ዝሕዝን ዝገርም ኢላ ምክንያቱም ሉዓላዊነት ኤርትራ ዝመሰለ ሃገር ኣምጽዮም ህዝቢ ትግራይና ጨፍጨፉ ሉዓላዊነት ተጥሒሶም ህዝቢ ትግራይና ውቅዕና ኣለዩ እሱ ግን ብዛዕባ ሉዓላዊነት ይዛረበሎ ክትብል ከላ ንኣምን ከዓ ውሽጢ እትውሉ እስኻትኩም ምስ ግብጽ እንደተተሓባበሩ ኣለኹም ናበለ ይብላ ይርብሻ ብዝኾነ ከዛረብ ኣይከኣለን መኣዛ ግን ብዝገርም ዓርሰ እምነት እያ ብምሉእ ተሓሳባ እቲ ዝግባእ ወይ ድማ ተተዋሃባ ዕድል ብዝግባእ ገሊጻ እያ ወፅያ እስኪታ ቪድዮ ንርአያ on this Meaza Gidey, your thoughts on all the players that are present in Tigray right now? Yeah, I am laughing because it's so sad. It's so sad people have to go such an extra mile to justify the massacre of innocent civilians, the raping and gang raping of innocent kids, girls as young as 4 years old in Tigray are being gang raped, not only by the Amhara militia. One at a time, please. One at a time. You never condemn 1,000 Amharas killed by TPLF. Not only by Amhara militias. Not only by Amhara militia, but also by Eritrean troops and Ethiopian national troops. It's also sad Mr. Zalek is talking about sovereignty while the very government that he's advocating for and supporting and is working for literally invited a foreign country, a foreign enemy, Eritrea, to enter into an Ethiopian territory and kill. TPLF is working with Egypt. And kill. One at a time, please. Neamin Zalek, please. Okay, I will. Actually, I'm here out of the respect for the media. I am doing a disservice to my people that I'm even talking to a person who is justifying the genocide and the killing of the Tigray people. So it would be a courtesy just to let me finish my point as I was letting you finish your point, all right? You're an old person, and you should have some decorum and manner to let people finish their point when they're making their points. I was listening to you making all those allegations and lies. I listen because that's what adults do. They listen and they respond. So having said that, everything Mr. Zalek presented is completely false. The genocide in Tigray didn't start on November 4th as the Ethiopian regime, as well as people like Mr. Zalek, would have the international community believe. The war started long ago, right after Abiy Ahmed was selected by the EPRDF. He forged a military pact with a neighboring country, Isaias Afwerki, and because of that, they have been working together to wage war against the people of Tigray. The Eritrean government, through its president, had been seen, visiting military camps, participating in all internal affairs of the country. And there was also a report by the European Union warning about a war looming. And this is mainly because they had, evidence showing Tigray being encircled, not only by Eritrean troops, but also by Amhara militia and the Ethiopian National Army. Having said that, what's happening in Tigray is devastating. People do not have access to humanitarian aid. 4.5 million people are starving. They're facing a man-made famine. And this is not just my word. You can look it up on the UN. These are reports from the international organizations. Let me ask you this. Let me ask you this. Do you agree with Roland Marshall when he was saying earlier how there is this age-old problem in Ethiopia of it's difficult to get dialogue started, it's difficult to have dialogue?
Yes, it's very difficult to have a dialogue because you have a regime that is hell-bent on, imposing a unitarist ideology. You have a regime that does not accept the difference people have, like political difference and ethnic, identity difference. The only way for Ethiopia to coexist is through federalism, a federalism that lets people to have the right self-determination and the right self-administration. So as long as, the regime in Addis Ababa doesn't recognize ethnic nationalities' right self-determination, dialogue is impossible. But the Tigray government has been calling for an inclusive national dialogue through which all political parties in the country would come together and have a dialogue and decide on the future of their own respective people. But when you have people that, call an entire region extremist only because we want it to be administered by people that speak our language, people that are from our region, how can you have a dialogue with these people? And It's because we have been pushing for an inclusive dialogue that we're being exterminated in the dark. مأزا جيدي كمتي سمعكمو تروحوا تريفاتون نأمن زلقة خزاربوني كالا نأمن قوخ عخلك عخم هزان قول عيو زربش زنبرة يوم تزعامي دبلومات تبهيدو يو بكارا خرا الليلو أبي حمد بتاع ميز مكحلو زنبرة كم زيجيرا تروحوا تريفاتو بزغونا هينو قابيسا ونقريبو يو مستزلنا جيزي قربنا لكم نمبر هينو قابيسا وينما دكتور هينو كون تمساسالي حسابي قريبو تناي أورومو قبناي وغن أورومو مالتي هينو قابيسا مالت أبو ومبر محبر أورومو مصنعتي أورومو زبال نبر زنبرة ناي قدمي السون توسنه نطبታት العيلو له تمساسالي كوناتاتي مستناي معزا قريب وزلو قدماي اب تግራይ ዝካየድ ዘሎ ኩናት ናይ ሕነ ምፍዳይ ምዃኑ እቲ ኩናት ልክዕ ከምቲ መዓዛ ዝበለቶ ሕዳር ዝጀመረ ዘይኮነስ ቅድሚኡ ለክልተ ዓመታት ዝኣክል እናተዳለወሉ ከም ዝነበሩ ልክዕ ከምቲ ናይ መዓዛ ኣቕሪብዎ እዚ ድማ ይብል ሕነ ናይ ምፍዳይ እዩ ሕነ ምፍዳይ ከዓ አብይ አሕመድ ድሕሪ 27 ዓመታት ሽግራት ነይሮም እዮም ይብል ኣብቲ ናይ 27 ዓመታት እሳቶም ግን ብዕርቅን ብሰላምን ክፍታሕ እናተገባኦም አብይ አሕመድ ግን ኮነ ኢሉ ሕነ ክፈድ እዩ ኸይዱ ሕነ ምፍዳይ ግን ይብል አብይ አሕመድ ሞራል የውሉን ሕነ ናይ ምፍዳይ ማለት እዩ እሱ ምክንያቱም እሱ ኣካል ናይቲ ናይ 27 ዓመታት ናይቲ ስርዓት ይምበር እሱ በይኑ ወፂኡ ነቲ ስርዓት ናይቲ 27 ዓመት ዘገለል ዝመርሐ ሓይሊ ኣብ ልዕሊኡ ሕነ ምፍዳይ ክኽእል ኣይኽእል ሞራላዊ ብቕዓት እውን የብሉን ኢሉ ገሊጽዎ ካሊእ ትመረጻ ዝግበር ኣብቲ ኦሮሚያውን ድራማ ምዃኑ እውን ገሊጹ መረጻ ዝበሃል ኣይግበሪ ምክንያቱም ኩሎም ናይ ኦሮሞ ፖለቲከኛታት ተኣሲሮም ከም ዘለው ካሊእ ከዓ ሄኖ ጋቢሳ ዝበሎ ኣብዚ እዋን እዚ ዝካየድ ዘሎ ኩናት ኢሉ ኣብዚ እዋን እዚ ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ኩናት ወይ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ልዕሊ ፌደራሊዝም ኢሉ ናይ ፌደራሊዝም ስርዓት ንምፍራስ ዝግበር ዘሎ አብይ አሕመድ ድማ ናይቲ ናይ ቀደም ናይ ሚኒሊክ ስርዓት ንምምላስ ዝገብሮ ዘሎ እዩ ኢሉ ገሊጽዎ ኣሎ ብዘይካዚ ድማ ናይ ኢትዮጵያ ድማ ኣብ ተፈርስ ዘላ ሃገር እያ ኢሉ ገሊጽዎ ኣሎ ተፈርስ ዘላ እያ ግን ዘድሊ እንታይ እዩ ኣብኡ ከላ ተፈርስ ስለ ዘላ ብሰላማዊ መገዲ ግን ተፈርስ ይመስለኒ ምክንያቱም ደማዊ ብዝኾነ መገዲ تفرس هاجريا إلو هينوك غابيسا ويدما دكتور هينوك غابيسا كاب نيويورك ون قاليس الله بحفشة أتي ناي فرانس 24 ناي زي زتا ويدما كركر أبي عود استرخبلو أب ميدا ون تقراوي كندي ناي أكل كم السعر بس قطامي ما أزاقي ون طعمنا قرينا بناتاون نب كاليك سكر بخلو نأمن زلك أو تويت غيرو دحرزي بقى نأمن زلك أو تويت غيرو تايلو بقى ما أزاقي زي ناي حوحت أكتيفيست ما أزاقي مس هينو غابيسا خوينا حاسوت نختزرع ويدما حاسوت نختبقبل صعيرة بلا ويدما نمحبر سب عالم نمدنقار زأكل يا تزاربو علايلو يكون دا أمبر بستخالمت أنقن حناون سعيرنا عينا سريحنا عينا بزي كازي دما زتوهاوني عدلون تخكل يكونن قرب جزئينا عيتوهاي بنيلون ماريرو بزخونا نأمن زلقن ناتو مشارختون كمون اتي زلا أخو سرعات أبديسا ببازلو قبنية سرعات كلهم طرحهم زترفلو حاده زتأيو ناي مودعتا خيد زخبركم تخاتلتنا مستزلنا كزي يقريتها لومي قربان وحب ليا أب مودعتا تقراي ميدي هاوس نمحجاز عالم لخاوي متأخاب حاجزات يقبر لهم تتفلتوا أبزمت سكرة من سنبتن ون أبدرج عالم تقراي ميدي هاوس نمحجاز كمون أب ساتلايت أديبكا أبو نخصنحن بس حيل السابقون بستفعل عليه ماتريالات نمحجاز زي لسان حزب تقراي زخونة تقراي ميدي هاوس نمحجاز فاندرايز يقبر له أب من العالم زلهم دما قدر من سبتن كتساتفوا بزقات أميت أو عترايو أب استفعل عليه كفالات كتماتات ستيت ويدما جزءات أمريكا يقول أب خلوت كفالات عالمون بدرجة كوميونيتي موسعات يقبر له جنزب يواصل له تري يوصل لهم أب تو ليست أبوزحات هاجرات أبوزحات كتماتات
ኣብዚ እዋን እዚ ትግራይ ሚድያ ሃውስ ንምሕጋዝ ልዑል ዝኾነ ምንቅስቓሳት ይግበረሎ በዚ ኣጋጣሚ ኣዝናይና ነመስግን ኣብ ጎንና ስለ ዘለኹም ብፍላይ ድማ ትግራይና ህዝቢ ትግራይ ሓራስ ክሳዕ ዝወፅእ ናጽነታን ሓራን ሓርነታን ክሳብ ትጭብጥ ልሳን ህዝቢ ትግራይ ኮይኑ ትግራይ ሚድያ ሃውስ ክሰርሕ ይቕጽል እዩ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ኮይንኩም ድማ እንታይ ዝብል እቲ ወቀንዲ ቴማና ሓርነትና ብደምና ልሳንና ብገንዘብና ይዝብል ብገንዘብኩም ትግራይ ሚድያ ሃውስ ኣብ ጎኒ ትግራይ ሚድያ ሃውስ ተጠበሉ ብዘይካ እዚ ድማ ካልኦት እውን ሰብስክራይብ ግበሩና ኣብ ዩቲዩብ እናኸትኩም ሰብስክራይብ ግበሩ ካልእ ድማ በዚ ወርሓዊ ክትምዝገቡ ከዓ በዚ ኣጋጣሚ ፃውዒትና ነቕርብ ምክንያቱም ዝዓበየ ንትግራይ ሚድያ ሃውስ ክትሕግዙ ትኽእሉ ወርሓዊ እንተስ $10 እንተስ $20 ወርሓዊ ተተመዝጊብኩም እቲ ዝበለፀ እዩ ንትግራይ ሚድያ ሃውስ ንኣብነት ሓደ 10,000 ዝኣክል ሰብ እንተተመዝጊቡ ትግራይ ሚድያ ሃውስ ብዘይ ምንም ፀገም ክቕፅል ይኽእል እዩ ዘሎ ቀፀላይ ድማ ናይ ህዝቢ ትግራይ ድምፂ ኮይኑ ክቕፅል እዩ በዚ ኣጋጣሚ ኣብ ጎንና ስለ ዘለኹም ኩልኹም ኣዝና ኢና ነመስግን ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዘዳለኽልኩም ኣብዚ ዛዚመለኹ ፅባሕ ናይ ትግራይ ኩነታት ወይ ድማ ናይ ትግራይ ፀብፀባት መሳርሕተይ ስታሊን ሒዙ ክመፅእ እዩ ድሕሪ ፅባሕ ድማ ኣነ ናይ ዓለም ለኸ ሚድያታት እንታይ በላ ዝብል ሒዘ ክምለሰኩም እየ ኣብ ደገ ዘለኹም ብሩኽ መዓልቲ ኣብ ውሽጢ ሃገር ዘለኹም ድማ ብሩኽ ምሸት ሰላም